بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، انچو کہ شما زانے وشی ءِ روچے، مروچی عید ءِ دومی روچے۔ جی ہو، ما لوٹاں کہ منی ہمچو بلوچ گوار برات ہرچ کنڈا ہرچ دمگا آیانا عید ءِ پر مہریں سلام سربات، دگہ عید مراد بات۔ جی ہو، ما ہمے لوٹیں کہ شمئی واسطہ وش وشیں مراگش وتی وش نیوز ءِ نیمگا چہ پیش بکنیں۔ جی ہو، مروچی باز مارا وش بیگیں کہ ما وتی گوار برات گلیں راج ءِ گونا گپ شپ کنگ ءَ، گپ کنگ ءَ۔ جی ہو، بلے مروچی مئی کرا سئے مہمان آں، باز زبردست مہمان آں۔ یکے تو مہمان ما شمی وتاں، شمی ہوسٹ رفیق لاسی۔ باقی جو سے مہمان آں، باز خطرناکیں مہمان آں۔ یکے عوام، دومی اپوزیشن اور سیمی نوکیں حکومت۔ جی ہو۔ انی بیا تو گلیں چاروکاں، اشانی گونا کمو گپ و تران کنیں، وشی وشی گپ کنیں کمو کے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ما لک منت واریں کہ مروچی تو وتی چینل ءَ مارا توار کتا۔ بالکل، بالکل، بالکل۔ اور تئی چینل ءِ ہمچو چاروکیں منی دوست، برات، گوار استاں، آیانا عید ءِ دومی روچ مراد بات۔ بالکل۔ اچھا، ما ہمے جست کناں کہ ماشاءاللہ شما اپوزیشن ءَ بیتگے۔ جی۔ اپوزیشن ءَ چہ شما حکومت ءَ اتکے۔ جی۔ چی فیل کنگے، چی محسوس کنگے تا؟ بچار، مئے فیل، مئے خوشی ہمیشے کہ ہر وہدا ما کائیں، جی۔ ما چاہے اپوزیشن ءَ بنندیں یا ما گورنمنٹ ءَ بنندیں، مئے مقصد، مئے سوچ، مئے قائد ءِ جو مشن ہے، ماشاءاللہ۔ عوام ءِ خدمت کنگ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ہاں۔ شمی خدمت باز آں۔ الحمدللہ۔ باز شمی خدمت آں۔ تاریخ ہے۔ جی ہاں۔ تاریخ گواہیں کہ مئے پارٹی ءِ خدمت عوام ءِ واسطہ، قوم ءِ واسطہ، ملک ءِ واسطہ جی، جی۔ چچکے۔ اے زبردست۔ دیما ہے، دیما اچھا، ہے۔ تئی عید چون گوست؟ الحمدللہ، اللہ ءِ احسان ءِ شکر مالک ہے۔ ظاہر ہے، تئی عید شر گوزی۔ یقین کنے شمئے کہ فون اتکگا، منی جی، جی۔ راج، قوم منی لوگ ءِ دپا اتکگا، عید ملگ ءِ واسطہ من معذرت کتاں۔ ما گو بچار، اے بھی کارے کہ مرچی وش نیوز ءَ منا توار کتا۔ خدمت ہے۔ بالکل ایک خدمت ہے اور منا اودا رسگی ہے۔ واہ۔ تاکہ دنیا ءِ توکا ما وتی پارٹی اور وتی دفاع بکنا اور شمئے منشور ءَ را، بالکل۔ شمئے عوام ءِ منشور۔ صحیح، صحیح۔ پارٹی ءِ منشور تو وتی جاگہ، ما عوام ءِ منشور ءَ دنیا ءِ دیما پیش بداریں۔ ماشاءاللہ، انچو بھی شما ہر جاگہ رسیتا۔ بالکل، جی ہاں، جی ہاں۔ الحمدللہ۔ السلام علیکم، عوام چون تو؟ وعلیکم السلام واجہ، جوڑے، ڈاڈے، طبیعتی وشیں؟ خیر، انچو بیمارانی پیما تئی آواز پیدا ظاہر ہے، عوام و بیمار بی ابا۔ عوام تو، عوام چے بی؟ عوام بیمار ہے، گروی، پریادگاں، دو مصیبتاں، یک مصیبتے شو، دومی مصیبتے۔ نہ، نہ، اشانا اے بچار اللہ رحمت ہے۔ چے اللہ رحمت ہے؟ اے وہ زحمتاں، اللہ رحمت ہے۔ برات، برات، ٹینشن مزور۔ اچھا، اچھا، چلو۔ ٹینشن مزور۔ عید ءِ دومی روچے، عید ءِ دومی روچے، بدے عالم تئی عید چون گوست؟ منی عید ہمے گروگ ءِ گونا گوست۔ اچھا، اچھا۔ دنیا ءِ چکانا گد گورے، منی چک نشتگا، ابا گداں کدی کارے، ابا گداں کاری، ابا کارا برو تو گداں کاری نا۔ کدی لاک ڈاؤن ہے، کدی وت جنگ ءَ چہ دستگیر چٹ بکا۔ بچار وشی ءِ روچاں چوشیں گپ مکن۔ چے وشی، وشی ءِ روچ اشانی گا، مال دولت اشانی کرا، شان عوام ءَ چے کتا؟ ما کائیں وتی، السلام علیکم اپوزیشن۔ وعلیکم السلام، ما باز باز منتواراں تئی چینل ءِ، مرچی تو منا وتی پارٹی ءِ بارے جستیں ہما ڈیپوائنٹ کنگ ءِ واسطہ تو منا توار کتا، وتی چینل ءَ توار کتا۔ جی، ما جی۔ وتی پارٹی ءِ گوشاں چیزے گپ جو ما باز مشکل ءِ توکا ایں۔ جی، اچھا، اے بگو تئی ماشاءاللہ عید چون گوست؟ عید باز مشکل ءِ سرا گوست مئے۔ شمئی واسطہ و گوشی قیامت بیتا۔ 3 سال انچو گوست۔ بہترین۔ 20 مردم دیما، 20 پشتا، 20 اے کپا، 20 آ کپا۔ شو شو والا گاڑی۔ انچو مئے گورنمنٹ شو یکی بھی ما نہ گنداں۔ کجا چہ گندے؟ مفاد پرستان گروپے، مفاد پرستان چینے۔ درو لوٹا تو شما جمع کتا بوتگا۔ اے بچارا بھائی بددعا گتا غریبانی۔ لوٹا، بچا ما ترا یک گپے گوشگیا، اے مردما بگوئے تو تقریر نہ کنگے، کوئی پروگرام یا نشتگے گپ کنگے۔ جی، جی۔ ابر بکا ابر۔ ما ترا جواب دیگ ءِ واسطہ ادا نشتگوں۔ تو بگو مارا چے جواب دیے؟ شما قوم ءِ ستیاناس کتا۔ ادا بچار، ادا بچار ظالم۔ مئے چے قصورے؟ مئے قصورے؟ منی گپ۔ شما 3.5 سال چے؟ مئے 3.5 سال ءِ توکا سردی اتکا گوشی، اے گورنمنٹ ءِ قصورے۔ بچار کمو کہ سرد۔ گرمی بھی گوشی، اے گورنمنٹ ءِ وجہ ءَ بیتا۔ بچار ما شمارا جنگ ءِ واسطہ نہ لوٹائینتا۔ منی گوشگ، گلے چاروکاں، اے ما مرچی چے کتا وتی واسطہ؟ اے ما سئیں وتی بڈا داتگ۔ بھائی جان، عید ءِ روچے، جی، ما عید ءِ وجہ چے ما گوں وشی وشی گپ کنیں۔ شما جنگ ءِ چی ہے؟ بچار مسئلہ چی؟ من ترا، رفیق بھائی، جی، جی، جی۔ ما گپے کناں، بچار تو وہدے کہ شریں کار کنے گڑا مردم ترا شر گوشاں۔ جی، جی، بالکل۔ تو وہدے خرابیں کار کنے گڑا مردم ترا شر نہ گوشنتے۔ بالکل، بالکل۔ صحیح نا؟ شما خالی تقریر کنگ زانتے، شما کارے کنگ نہ زانتے۔ بالکل، بالکل۔ ایشانے لیڈر، ایکسکیوز می، گپا اشکن، شٹ اپ۔ مانی بچا You shut up, shut up, shut up too. Shut up too. جنگ مکنے، جنگ مکنے۔ ایشانی گڑا انچو ہبر کنگ لوٹی۔ ایشان قاعدہ سوائے تقریر ہچ نیتکا۔ اور پدا جی، جی۔ ٹی وی توکا کئے گوشیتے یار ترا شرم نہ کنتے؟ گوشی یک سالے تک منی سمجھا نیتکا، اے ما معیشت ءَ چو شر بکناں؟ بچار، بچار۔ اے کتے، اے کت۔ منی ہبر اے ثبوت ہے۔ ایشی چیر دے، ایشی چیر دے۔ اصل ءَ من شمارا گوشاں، بچار ہرچ مردمے جب نوک نوک حکومت ءَ کئیت، ٹھیک ہے نا، آ ٹرائی کن، تجربہ کن، ٹھیک ہے نا؟ انی ظاہر ہے آ بزگ نوک بیتگاں، 27 سال ءَ رند نوک اتکگاں۔ نوک بیا مردم تباہ بکن، نوک نوک بیا مردمانی ارسا رئیچ، نوک نوک بیا شد بکن، نوک نوک لین نے، گیس نے، ہچ نے، شو چے کتا شر دستگیر چٹ بکن۔ اچھا، ما ظاہر نہیں ہے کار شمارا۔ لاسی صاحب، ما جی، جی۔ بالکل، ما صحیح گوڑ۔ جی، جی۔ لاسی صاحب، بچار یک گپے نا۔ جی، جی۔ وہدے کہ ما، بھائی چلو ٹھیک ہے، شما سلیکٹڈ طور پر یتکے ملک ءِ توکا قابض بوتے۔ جی۔ چلو ٹھیک ہے، شما یتکے، صحیح ہے، ما شمارا قبول بھی کو۔ صحیح۔ لیکن وہدے مئے قاعدہ شمارا گو کہ بھائی ملک اے ٹریک ءَ مارا برگی، اے پیم کار کنگی، شی میں تو رلاؤں گا۔ ہمشی باقی روگ ہے۔ میں تو رلاؤں گا۔ ہاں؟ بچار، ابا بچار، تو بایدے پرانے نہ کرا مشورہ بزور۔ جی۔ تو آئین پٹری سرا برو۔ جی۔ تو صرف انتقام، انتقام، انتقام۔ تو 3.5 سال توکا تو منا بگو، اگر اشی کوئی میگا پروجیکٹ بوتا، جی ہو۔ آ پروجیکٹ نام ہے، اشی آپ کو چھوڑ ہے، چھوڑ ہے، چھوڑ ہے، چھوڑ ہے۔ گڑا شمے چپراسیانی، شمے چے گوشاں منچیانی منی گپا اشکا۔ آ اگر گوشگ ءَ چور ایں، چور ایں، چور ایں۔ گوشگ ءِ مقصد اشی کہ کمو بازا صحیح گوشگ ءَ۔ چے گوشگ ءَ؟ مطلب بچار، منی ہبر اشکن۔ جی ہو۔ 3.5 سال ءِ توکا تو منا یک اشانے میگا پروجیکٹ بگو، یک، یک۔ ما ترا سال، چہ تو چینل والا مردمی نا، دنیا تئی دیم ءَ۔ جی۔ ہر ایونٹ ءَ شما روے تے، ہر پروگرام ءَ روے، ہر پریس کانفرنس ءَ بگو۔ جی۔ تو منا یک ایونٹ، یک کوئی میگا۔ عوام گوشی۔ ما کوشش بوتو کہ ایشانا 500 لوگ دیاں۔ ما کوشش تو مارا بھی یک جاگہ ملی۔ ما چکری باڑے سر نشتے۔ بالکل، بالکل۔ ما چرا جاگہ والے جگی بھی دار لے۔ شمارا دستگیر چل شما چے کو؟ 500، ما تو 50,000 لوگ ءِ سونچگا بیتگیں۔ ما مزدور پٹگا بیتگیں۔ 50,000 لوگ ءِ بنینگا چکا مزدور لگی۔ ارے منا مر، ما مزدور یا، ما غریب یا، ما مزدور یا۔ ما 3.5 سال اے صرف مزدور پٹگا بیتگا۔ اچھا، تو منا بگو، جی، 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 جی۔ ایمپریس مارکیٹ کیا تباہ کو؟ بچار، تباہ بچار، انکروچمنٹ بیتا، انکروچمنٹ۔ ایکسکیوز می، ایکسکیوز می، اچو سالے اودا مردم روزگار کنگا بوتگا۔ جی ہو۔ چلو ٹھیک ہے بھائی، شما گو 1 کروڑ نوکریاں دیں گے۔ بالکل۔ چل ما مننے۔ صحیح۔ ما گو بہترین ہے۔ یقین کنے ما گو بہترین ہے۔ واہ۔ ما اسمبلی چیمبر ءَ گوشتا بہترین ہے۔ ٹھیک، بہترین ہے۔ بچار۔ شب بگو تو تقریر نہ کنگا۔ چے excuse me? Excuse me. Shut up! You shut up! Shut up! Too! Shut up! ما ایشا گٹا گرا، ایشا سمجھیں۔ ما گو بھائی، ویری گڈ۔ 1 کروڑ نوکری، جی۔ 50 لاکھ لوگ، چوشی غریب، مسکینانے واسطہ۔ صحیح۔ صحیح ہے؟ تو گارڈن ءِ 400 دکان تباہ کتا۔ ختم کتا۔ ٹھیک ہے؟ مطلب، اشی ءَ الٹا کتا۔ اشی ءَ انچو نام یو ٹرن نے۔ نوکری نہ داتی، نوکری زرتی۔ یو ٹرن نے، 50 آئی کے گو، پدا شا چے کو، ایمپریس مارکیٹ ءِ 8500 دکان پروشتا مسبار کتا۔ نہ، یہ تو غلط ہے، یہ تو بالکل غلط۔ 50 لکھ انچو پورا کتگا۔ اور مختلف گلشن اقبال ءَ تو برو، غریب آباد ءَ برو، صحیح۔ خوشی جی ٹریک، ریلوے ٹریک ءِ سرا لوگ بستگاں، درو لوگی برباد کتا۔ صحیح۔ ہاں، اورنگی ٹاؤن ءَ لوگی برباد کتا۔ صحیح۔ یار اگر اے حساب بجنے، ایشی ٹارگٹ بوتا 50,000 لوگ بنینگ نا، 50,000 خاندانانا تباہ و برباد کنگ اور آنا روڈ سرا آرگ۔ نہ، اے ہبر بالکل تئی صحیح۔ عوام ءَ چہ ما یک سوالے کناں۔ ما بیتا جاگہ لگت، ما کو جاگہ بگیرے، وتی جن سورا پوچے جاگہ بگیرے، کجا جاگہ ما پروشا۔ عوام، اے مردم ناشکرے۔ ناشکرے دا شما۔ ما سالا 3 سال، ما سالا 3 سال توکا 12,000 روپیہ مردم ہی داتگی ما۔ 6 ماہ توکا۔ منی گپا احساس کفالت پروگرام ہے، کوئی پیمنٹ پروگرام استے؟ منی گپا اشکنے، منی گپا۔ اے ہبر مئی کمو کانا بنینتگے۔ منی کمو کے ہبرا اشکنے۔ جی سر۔ بچار مئی کمو پروگرام رولز ریگولیشن کمو شما کنٹرول بکنے۔ یک مردم ہبر کن تو دومی آئی گپا اشکن۔ بچار سر۔ انی اے نہ تو واجہ تئی اسمبلی ہال ہے، ٹھیک ہے نا، اور نہ تئی کنٹینر ہے۔ چلو ٹھیک ہے۔ عوام ادا مئی کرا جو استے نا بالکل آزاد ہے، آ بالکل وتی حق ہے، ہبر کت کن۔ ما بچار مئے منشور ہے، روٹی، کپڑا اور مکان، ما وتی گپا کنے۔ اے چے گوشگے؟ چے گوشگے؟ ما لنگر کانا پچ کتا، لنگر کانا دگہ بھی قومی ادارہ استاں۔ بالکل۔ آنا بھی لنگر کانا پچ کتا۔ بالکل۔ شمارا لنگر کانا پچ کنگے چیز ضرورت ہے؟ تاکہ کرپشن بکننتے۔ ہاں؟ صحیح۔ اودا 50 کس نان بوارتے، گوشی 5000 مردمانا نان وارتا۔ انی بچار ما بیچا نندارینتا۔ سر، ما تیو نا ہمیں ہبر کنگو نا۔ اے گوشی جی، ما 12,000 روپے داتا۔ محترم جناب، منی دوست، منی عزیز، اے ترا خبر نہیں۔ اے 50,000، اے بے نظیر انکم سپورٹ ہے۔ اشانا نام بدلی کو، اما جو انشورنس سے پیسہ سالانہ پیدا کا، اما پیسہ اشانا مردمانا داتا۔ منی گپا گوش دار۔ اے واجہ نہ تو وفاقی اسمبلی ہال ہے، نہ سندھ اسمبلی ہال۔ شما تو ادا اسپیچ مکنے تا۔ سر، تو ٹھیک ہے نا؟ منی ہبر اشکا۔ منی ہبر اشکا۔ ہمائیں شما برے تا۔ مارا برا شما نئے لکلی نشتا رولز ریگولیشن فالو بکنے۔ ما عوام چیا نندارینتا؟ عوام وت گوشی، عوام اے مردکو گوشی آیا شر نہ کتا۔ اشیا چے شر کتا کمو بگو منا۔ اشاں چے کتا؟ اشاں بھی ہما کار کتا جو اے کنگیا۔ اشاں مارا غلطے بدنام کتا، برباد کتا اشتا۔ بچار، منی واجہ۔ چے واجہ؟ اشکن نا، منی واجہ، منی گپا اشکن۔ بچار، ترا سیاست بارے ہچ خبر نہیں۔ نو من ترا گوشاں۔ جی۔ مئے دورا پٹرول چچو بوتا؟ 65 روپیہ۔ ما پمشکا موٹر سائیکل لگتا، سائیکل منا گونی، ابھی پنچر بھی منا خبر 60 روپیہ دیے گی۔ بالکل، بالکل۔ مئے دورا شکر چچو بوتا؟ اے ترا خبر ہے؟ 45 روپیہ۔ گڑا 45، ہما ٹیما شکر 20 روپیہ کلو بوتا۔ اے یتکا 45۔ 45 بوتا، اے یتکا پدا ڈبل بوت۔ ڈبل؟ ڈبل نا۔ خبر نہیں تا شما، میں تو بری، ما ترا گوشاں، یک مردمے تو توار بکتے بنندارنتے ادا، پدا ادا بری کتگا، پدا ادا بنندارنتے، پدا ادا بنندارنتے۔ ما دراصل مارا برا نہیں لیتا شما۔ بچار منی ہبر اشکا، منا چے یک باز مزنی مسٹیک بیتا۔ چے بیتا؟ مسٹیک اے پیم بیتا، منا خبر نہیں شما ادا چوش جنگ کنے تا۔ بچار ما لاسی صاحب، بچار، منی حق ہے، منی فرض ہے، تو منا ادا نندارینتا، ما وتی پارٹی ہے، وتی پارٹی ہے لیڈرشپ ہے، ما دفاع بکناں۔ سر، ما ترا گپے گوشاں۔ جی، جی، بگوش۔ اشانا پٹرول مہنگا کتا، صحیح ہے؟ جی ہو۔ خبر نہ پڑتا شپے 1 بج 2 بجا، صحیح ہے؟ لیکن ما پٹرول جب مہنگا کتگی گڑا باقاعدہ مئے قائد ٹی وی اتکا، سب سے پہلے آپ نے گھبرانا نہیں ہے۔ انچو گوشتگی انت۔ اے گوشگ ء یا ترسینگ ء؟ ترسینگ ء۔ گھبرانا نہیں ہے آپ کو۔ اچھا۔ مطلب، ایشی واسطہ گھبرانا، من بلڈ پریشر ہائی بوتا۔ اشانی زانتا مسئلہ باز خراب بھی ہے۔ اشانی قائدہ کبھی، کدی گوشتا ایبسولوٹلی not. کدی گوشتگی؟ سر ذوالفقار علی بھٹو صاحبہ کدی گوشتا اے ہبر؟ اور باقاعدہ آیا اسمبلی توکا، امریکہ اسمبلی توکا پرچی درتا شتگا۔ اے ہمائی نقل، سر، ایکسکیوز می، ما نام گرگ نہ لوٹاں، بلے من تئی ہبرا سمجھگوں۔ اشیا، اشانے لیڈر ہمائی نقل کتا، اے ہمائی فالو کنتے، انگت تک آئی ناما گریتے، گوشیا واحد قائدے بوتا، ما ہمائی نقل کنا۔ تئی قائدے وتی کوئی مشن نیستے، تئی قائد و منی قائدے نقل منی خیالا ما برواں شما پروگرام بکنے تا۔ سر تو بابا منا سوال جست کنگ حال دے، شمی بچار شمی جنگ اسمبلی ء شمی جنگے، کنٹینر سر شمی جنگے، لانگ مارچ توکا شمی جنگے، ریلی توکا شمی جنگے۔ ادا کم سے کم شمارا پورا دنیا گندگے۔ اشانا پورا ملک لوٹتا، پیسہ اشانی کرے ہیں، اشانا لوٹا جمع کتگا، 20 20 کروڑ یک یک مردمے گتا اشانا۔ لوٹا کجام؟ ایکسکیوز می سر، لاسی صاحب، جی۔ تو مرچی کرسی سر نشتگے۔ جی، جی۔ ٹھیک ہے، تئی تنخواہ اگر 2 لکھ کے یا 3 لکھ کے، جی۔ بالفرض اگر باندا ترا دگہ چینلے ترا توار بکنت، ایشی من ترا 10 لکھ دیاں، تئی ٹیلنٹ ء چاری تے ترا 10 لکھ داں، تئی ٹیلنٹ ء چاری ترا 20 لکھ داں، تئی ٹیلنٹ ء چاری ترا 30 لکھ دنتے، گڑا تو نہ روئے اودا؟ لازم تو روے۔ بچار ہرچ انسانے ترقی لوٹیتے، ہرچ انسانے منا گوشی منی کرا گاڑی بہ بی، ہر انسانے گوشی منی کرا بنگلہ بہ بیتے سر۔ منی سمجھا اے نیائے گئے، تو جنگ ء آئی ء گونا، آ جنگ ء تئی گونا۔ یار، اے بزگ ء چے کتا؟ چیا شما گڑا لوٹا؟ اشیا چی بزگی ما کتا؟ وتی منشور داتا، روٹی، کپڑا اور مکان، اور ما دیا گئے، اور مئے دور ہمیچو نوکری ملتا، ہمیچو سستائی بوتا۔ منی کلا تاریخ ہے، پاکستان ء تاریخ ہے، وجودیت کا پاکستان۔ تئی پاڑا ء کیا نوکری ملتا؟ منی پاڑا کسا نہ ملتا واجہ۔ تئی خاندان والا منی ملتا؟ خاندان کسا نہ ملتا۔ کسی ء بھی نہ ملتا نوکری۔ ما نوکری سا در پہ در چکر چوکے اولاد ء واسطہ۔ مارا گرم جلا ما چکر رتگو۔ کدی چا منت کا، آئی ء منت کا، چیشا نوکری نے، نوکری نے۔ آ، نی اچھا بگوش تو۔ پدا رندا خبر پڑتا کہ ایشانی وتی چکا را نوکری گونا۔ ایشانی براتا را نوکری۔ ارے شما میں گونا چیا ظلم کتا، ارے شما را کوس چٹ بکا۔ تو منی برات ہے۔ بدوا مدے۔ یہ منی برات ہے۔ میں دل سوچی۔ صحیح دل۔ اے عوام ء برا نہ اشکنا، اے کلی وت مہ وت جنگ کنا۔ اڑے غریب ء بھی اشکنا، غریب چے گوشگا۔ اللہ خیر۔ یار سوبگی ناشتہ نہ کتا اتگے۔ یک منٹے۔ جی، جی۔ قاسم ارگاڑی والے پچا کرے؟ آؤ۔ آئیے چک مرچی 18 گریڈ افسر بنتا۔ قاسم ارگاڑی والا؟ ہاں، چک، آئیے چک۔ اچھا، ما نوکری داتا۔ آ بھی ارگاڑی والے؟ ہیں نا؟ آئیے سیاد ہے۔ منی سیاد نہیں سر۔ سیاد ہے۔ منی سیاد نہیں۔ سیاد ہے۔ یک منٹ، ماسو کزو ہے نماسا۔ ماسی کزو پکوڑا والے یار۔ ہاں، کوئی سرمایہ دار ہے نہیں۔ آئیے نماسگ من نوکری لگیں تا۔ سرمایہ دار چپو گئے باغن گت کگے چھے۔ یک منٹ، یعنی بلے، بلے وتی تعریف آکا۔ راشد، 16 نمبر گلی والا راشد۔ آبی تی سیاد ہے، آتی پیرو کے خاندان ہے گے۔ یار؟ بچار، نا، ایک اسی نوکری نہ تھا۔ اور انشاءاللہ، مرچی، آن ریکارڈ، آن ریکارڈ ما گوشگو۔ انشاءاللہ تی دوئے چکانا من نوکری دیاں۔ انشاءاللہ۔ سر، تو منا یک خبرے بگو۔ اے جو ہبر گوشگے، تو بھی ہمیں میتگے گے، اے بھی ہمیں میتگے گے۔ ٹھیک ہے نا؟ تئی خیالا شمی حکومتا چہ ساری اشانی حکومت بیتا؟ او بالکل۔ اشانا چکا مردمانا نوکری داتا، دگہ شما چکا مردمانا نوکری داتا؟ سر، ما یک کوششے کنگا اتیں، صحیح ہے، ما گو ما نوکری دے غریبانا، لیکن مارا کارے کنگے موقع ہی نہ دا کسیا۔ 3.5 سال کوشش تو ورلڈ کندگے، ورلڈ پورا کندگے، پورا ملک کندگے کہ 73 سالے توکا یک وزیر اعظم انگا تک 5 سال پورا نہ کتا۔ شما نشتگے گلتا، 1.5 سال بھی شمارا ما پورا کنگا نہ لے۔ ایش، بچا کہتے کہ دھمکی۔ شما مارا عدت پورا کنگا نشتا، ما شمارا مدت پورا کنگا نہ لے۔ شما مارا گروالے۔ بچا، گلے چاروکاں، گلے چاروکاں، ما وت پریشان ہاں۔ آ وتی 3.5 سالے واسطہ گروگ ہیں، اے وتی حکومت واسطہ گروگ ہیں۔ اے بچہ جو عوام نشتا، اشی چی قصور کتا؟ شما منا اے بگوشے، اشانی چے قصور ہے بس؟ سر، ما تئی دیمانی وعدہ چے کو؟ منا یقین نہ کا۔ منا یقین نہ کا شمے سرا۔ من ترا گوشوں۔ انی ووٹا مارا بدے۔ روک سکو رو تو روک لو، تبدیلی آئی ہے۔ تبدیلی ہے بربادی کو۔ اے نا، اے بچار، تو گوشے ووٹا مارا بدے، شمارا ووٹ بھی ملے۔ شما 3.5 سالے توکا کوشش کو، کوشش کو۔ ما ترا شا سر، سر، ما 3.5 سال مارا گورنمنٹ ملے، صحیح ہے؟ ٹھیک ہے۔ لیکن میں کرا، میں پشتا دگے پنچ شش دگے پارٹی بیتگاں، آ گوشی میں چوشے، آ گوشی میں چوشے، مارا صرف دو تائی اکثریت لوٹی۔ دو تائی۔ پورا ملک کے توکا۔ نی بچار ما چون کار کنی۔ شمارا وزیر اعظم شمی بیتا، وزیر وزیر شمی بیتگاں، انگا شمارا دو تائی دگی لوٹی؟ گورنر، چارے گورنر سر اشانے بوتگاں۔ اشان دگہ 2 سال بدے، میں گٹا گرا، مارا کشا غریب مو بس ختم۔ اعتبار بکنے۔ چے اعتبار بکنے؟ کمو برداشت بکنے۔ برداشت چے ڈننے۔ بچا بے صبری ہے، چا ہمیں برداشت بکنے۔ بلے، بلے عوام ہوتی بڑا سا میں بریک پریشر بڑھتا، مدام 20 20 روپیہ گولی گرا بریک پریشر ہے۔ میں بریک پریشر بڑھی۔ لین نے، آپ نے، گھر میں کجا برو چکا نظر تو ڈنڈا چاپڑے وقت کے گوات ہے کہ چل تو ملک دستگیر بجا، مانا چیئے دستگیر بجا، دستگیر آئی ہے بجا۔ اچھا، عوام منی گپا اشکا۔ اشانا بازیں اعلان کتا، ما ادا اسپتال پچ کتا، ما اودا اسکول پچ کتا، ما اے کتا، آ کتا۔ تو بگو تئی علاقے توکا چکا ترقیاتی کار اشانا کتا؟ میں پاڑا چی کتگے؟ کالج استا، بلے اودا وانوک نہیں۔ یعنی کہ وانینگ والا کس نہیں؟ انا، چے بگشاں؟ جی۔ ما تیج کوشش کو چکا بوان۔ گوشی ما روڈ انچو شیشہ کے پیما بنائیں۔ سر، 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 ایکسکیوز می، من واجہ میں گلی انچو پرا آپا چے ما وت بنولے جلیڑے ظالما۔ اشکن، چا من یک گپے کناں۔ جی۔ الحمدللہ ما وعدہ نہ کتا۔ جی، جی۔ شما بیائے، شما یتکگے، اودے اوپننگ نا شما چینل اور اور بوتا، چو شانہ بشانہ بوتا وش نیوز۔ تو سر چی ہبر کنگ ء؟ نہ، نہ، ما، عوام ء جواب دے، عوام ء۔ منی، ما وتی حلقہ ء توکا یونیورسٹی بھی داتا جنکانے، ما الحمدللہ گرلز کالج بھی داتا، الحمدللہ ما میڈیکل کالج بھی داتا، الحمدللہ ما لاء کالج بھی داتا، یعنی الحمدللہ تو برو جامشورو چہ لاڑکانہ تک تو باور بکن، تو اے روڈ چشیں روڈے، تو روگنا ریچ چو چستی کن۔ اگر چی ہبر کنگ ءَ؟ بابا، ایشانا نوکری کالج بنائینتگاں وتی چکانی واسطہ۔ غریب چک کدی وانی؟ غریب چک چے بکا؟ بوانی۔ کار کا لاپا پورا بکا، بوانی نی۔ سر، منا یک شکایت یا شمارا چے۔ جی۔ یک شکایت شمارا چے ہمیں یا، لیاری ءَ میڈیکل یونیورسٹی ہے۔ الحمدللہ۔ شما بنائینتا، ما نہ گوشیں۔ الحمدللہ۔ ٹھیک ہے۔ لیاری ءَ یک دگہ بھی یونیورسٹی استے۔ جی۔ شما بنائینتا۔ الحمدللہ۔ ما نہ گوشیں ما بنائینتا۔ منا اے بگو، چے شما لیاری والانی حق ادا کتا؟ بالکل۔ آ یونیورسٹی ءِ توکا اگر 400 اسٹوڈنٹ آنی ضرورت ہے، آ علاقہ ءَ چیا اودا داخلہ نہ ملی ہے نا؟ اے باز وشیں سوال کتا۔ جی۔ بچار، کوٹا سسٹم ہے، ٹھیک ہے؟ اور ما گوشے کہ لیاری ءَ جو ما یونیورسٹی بنائینتا یا میڈیکل کالج بنائینتا، ما درو دمکانے چکانا بزوریں۔ مئے توکا تعصب مبیتے۔ اے مبی کہ لیاری ءِ یونیورسٹی تو صرف بچار، اگر لیاری ءِ توکا یک مثال ہے، سال ءَ 20 یا 10 چک در کئیت یونیورسٹی ءِ واسطہ، گڑا ہے نا، کوٹا ملیتے، اینے کہ نہ ملیتے، اور ملتا اور برو بچار یونیورسٹی ءَ، ٹھیک ہے، ہمیں پہ میڈیکل کالج ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، چیزیں ردی بھی بیاں، چیزیں سیاسی معاملات بھی بیانتے، تو بہتر سمجھے۔ صحیح۔ بلے الحمدللہ، چے کہ زنا لیاری ہے کہ لیاری ما کوٹا نہ تھا، انی الحمدللہ، برو بچار، ہاں، شیرشیا چے لے کر چاکی واڑا تک پورا روڈ دوبارہ ما پورا نئے سرے چے ما بنائینگے۔ شیرشیا چچو سال تباہ و برباد بوتا اے روڈ۔ ہاں، کراچی ءَ سجے چے۔ واجہ، واجہ گپا اشکن، اشکن۔ اے بھی عوام ءَ روڈ بند کتا، کوکار کتا، سروت جتا، بھئی، بھئی، گاڑی اے روڈا بنانے تا، مئے چک گاڑی کلٹی بھی بالکل، بالکل۔ چکانا لگ گئے۔ بالکل صحیح۔ شمارا کم چپ پچ بوتگا۔ نہ، نہ، ویری گڈ۔ باز، باز وشی گپ کنگے۔ بلے سال بند بوتا۔ جب ما در میتے انتے، ویری گڈ۔ ما در میتے مرچی روڈ انگا تک نہ بنتگا واجہ۔ سر، ویری گڈ۔ ما تئی ہبرے تائید کنا، بلے اودے ایم این اے، ایم پی اے، مئے پارٹی نہ بوتگا۔ باید اے کار آیانا بکتے۔ مرچی سر، ایم این اے، ایم پی اے شمئی بیتگا۔ سر، من دگہ گپے کنگو۔ ما وتی براتا چہ دستبندی کناں۔ جی۔ بچار، اے منی چیئرمین ہے، مہربانی، ایشی ءَ وتی کسگا چہ خصوصی فنڈ داتا، اے روڈ بنائینگ ءِ واسطہ۔ سر، ما ترا گپے گوشاں۔ جی، جی، بگوش۔ سندھ ءَ کئی گورنمنٹ ہے؟ سندھ ءَ سندھ گورنمنٹ۔ گورنمنٹ ہے، صحیح ہے۔ لاڑکانہ زنا ما نہ دیتگیں۔ جی، زنا ما تر نہ دیتگیں۔ بالکل۔ اودا اونے کمی ہے چکانا، آیانا اون ملگے۔ کچکے گھنٹ پاچی اودا ہمیں چے شنتی سچے نہ نے۔ کچھ۔ ہاں، واقعی۔ ویسلین چے گوشنتی، آ نے۔ بالکل۔ اویلیبل نے۔ وتی شما قاعدہ اردو سکار نے پہلا۔ مردمانا شما روی مارچ کنے اسلام آباد ءَ۔ مردمانا لوگ با کتا بری چے کتا، چے کتا، شتا چنی گنا۔ اودا چے گوشتی، کاپے ٹانگ رہی ہے۔ ارے پہلا اردو تو سکے۔ ایکسکیوز می سر، بچار، یک گپے تئی گنا کنا۔ آ بالکل صحیح ہبرے، پدا اے بھی واجکار زاہر گری، چوشیں ہبر مکنے نا یار۔ غلط ہے نا بچا، میں مادرشا 73 سالے توکا یک لیڈرے اتکا دستا آبی چوکنتے، یک لیڈرے اتکا چمے گنا چم ملینی سپر پاور ہے گنا۔ آیا خبر ہے؟ پمیشکا 10:30 بج تک گوشتے، میرے پاس آخری گیند ہے۔ میرے پاس آخری گیند ہے۔ آ کرکٹر ہے۔ آخری گیند ہے۔ سر، آ تو یک کجا شو؟ کجا شو آخری گیند؟ سر، ما آخری گیند کجا شو؟ شو۔ آخری گیند کجا شو؟ 3 ماہ پیسرا مارا خبر بیتا رجیم چینج بی۔ صحیح ہے؟ جب رجیم چینج بی، رجیم۔ اچھا۔ مطلب یک سپر پاور ءَ سوچتا کہ اے مردم زیادہ اگر ہلے، جی۔ 5 سال اشیا پورا کو، یہ ہمکا سیاستدان نا مئے دستے چیرے ہیں، یہ درو اٹاں۔ اچھا، عوام؟ اچھا، چلو، چلو، امریکہ، عوام، چلو۔ عوام، عوام۔ اے کئی نعرہ بوتا؟ ہمشی وتی چیئرمین ہے۔ بچار۔ بوتا۔ نہ، نہ، سر۔ عوام، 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 ما فیصلہ عوام آ چہ زیرا۔ بچار، ما و عوام ہے کہ ما اگر اسلام آباد شتگے، کئی سپورٹ اچے؟ ہمیں عوام سپورٹ گڑا اچے۔ عوام گروگے چیا؟ بچار، چیزے کمو مسئلہ، انیشا گٹرے گپ کو بچار۔ جی۔ کم مئے مردمان تو کمو، ما اوشا کم عقلی نا، بچار۔ گورنمنٹ ء درو درو ادارہ بنتگا نا۔ نو، وہدے کہ اودا یو سی ء سسٹم ء، باید شما بروت ء وتی یو سی ء کمپلین بکنت کہ بھئی مئے علاقہ گٹر بنداں، مئے علاقہ دگہ، انی ترا خبریں۔ اڑے انا چم پر نے، آ نگندا، آنی مردم نہ چکر را۔ بچار۔ ما 20 بارا شتگی، من جند شتا 20 بارا۔ چی چی؟ برو، انی مردم کا۔ نہ، نہ۔ ما نشتگی اودا مردم نے۔ مطلب ارے بابا مردم، ارے آ مرچی آ گلی شتا۔ اڑے چو مکنے۔ نہ، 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 میں چک ہمیشہ بیمارا۔ نہ، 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 میں چک ہمیشہ بیمارا، چوٹ چپوٹا۔ ہمیں بیماری ڈنگئی نے۔ جان، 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 جان۔ اڑے ظالما چو مکن، شمارا دستگیر کم حوصلہ، کم حوصلہ۔ جان، جان، جان۔ جی، جی۔ بچار، من ترا گپ پیشاں۔ تو کدی بھی اگر کے الیکٹرک ءَ کمپلین کنے نا، یک براتی مشورے من دیاں چہ کہ منی برات بلکہ وانندہ نہیں نا، مزدور طبقہ ہے کہ آئی یہ چیزاں نہیں کر۔ آ وہدے کمپلین کنے، گڑا کمپلین نمبر ءَ جست کا، بگو میرا کمپلین نمبر کیا ہے؟ تو ہمیں پہ وہدے تو کائے جمادارانے واسطہ، جھاڑو والے نے واسطہ کمپلین کنے، اسی کمپلین نمبر ءَ بزور۔ تو منی برات ہے، منی دوست ہے، منی عزیز ہے، تو استے، من استوں۔ من استوں، تو استے، تئی بغیر من ہچ نہ۔ ارے برات، منا اوٹا بدے مارا۔ آ واجہ وتی فون نمبر ءَ دینتے۔ صحیح۔ ہاں، اے میرا، اے نمبر ءَ بزور، مس اگر نہیں تو منا فون بکن۔ تو اے رندی بس مارا اوٹا بدے۔ اچھا، ما تئی گونا گپ کراں، تو شے اوٹا بدے۔ شمارا پورا ملک ءَ ووٹ دا۔ شما ماشاءاللہ باری اکثریت چہ کٹے۔ منا اے بگو، سندھ ءِ توکا تئی کوئی کارنامہ یا پنجاب ءِ توکا تئی کوئی کارنامہ، مارا وتی یک کارنامہ بگوش۔ کارنامہ میں قاعدہ انچیں یک وزیر اعلی بنت، غریب بیتا۔ آ موروثی سیاست نہ کننتے۔ اچھا۔ صحیح ہے، ایشانی پورا خاندانی سمجھو اے کارنامہ ہے؟ کارنامہ نہیں۔ یا میڈم لگے تا۔ سئے صوبے ءَ صحت کارڈ بار کتگے۔ سندھ ءَ وت گوشتا مارا نہ لوٹی۔ جستے بکن۔ چیا نہ لوٹی؟ سندھ ءِ مردم مردم نہ چے؟ مرچی غریب ءَ ٹگینگ ءَ، بہکائینگ ءَ مئے خلاف۔ شما چیا گوشتا مارا نہ لوٹی؟ نو من ترا گوشاں، من ترا اے دل پہ دل ءَ گنوکی۔ اے گوشی نا وزیر اعلیٰ آرتا ماروسی نے، ہما میڈم نے اسپیشل جہاز ءِ سرا شو۔ جی ہو۔ جی، جی۔ ہما میڈم ءِ سفارش ءَ چہ لگینگ بوتا۔ ترا خبرے اے ہما مردم ءَ، ایشانی چیئرمین ہما مردم ءَ، من ترا یک مثالے دیاں۔ بدے، بدے، بالکل۔ یک مثالے دیاں، یک گوٹے، یک گاؤں ہے، ٹھیک ہے؟ اودے جنین دور دور ءَ رونتے آپ پر کنا کارنتے۔ ٹھیک ہے؟ اودے وڑا مردم مشورہ کنا گوشی، بھائی، اے رفیق لاسی صاحب، اے سرمایہ داریں مردمے، سیٹھے، ایشی ءَ بگو، ادا یک چاتے بجن، ادے مردم پریشان مبیاں، دگہ گوٹانا مرونتے۔ بالکل، بالکل۔ نو رفیق لاسی صاحب میتگ ءِ توکا یک چاتے جنتے، ٹھیک ہے، جنین درو آئی ءَ دعا دینتے، گوشی خوش اللہ شا آباد بکنتے کہ ما دور دور شتگیں، نو مارا وتی گوٹے توکا آپ مل لگے۔ بالکل، بالکل۔ نو یک روچے چک لیب کنا، لیب کنا، یک چکے چاتا کپی۔ چاتے توکا کپی۔ مو۔ صحیح۔ نو درو مردم مست بیاں جی، ایک شے ایف I R کاٹتے رفیق لاسی ءِ سرا۔ اڑے رفیق لاسی ءِ چے قصور؟ رفیق لاسی شمارا سہولت و دیگے۔ ایشان حکومت ءِ بھی، ایشان چیئرمین ءِ بھی ہمیں حال ہے۔ ما ہرچی بکنے، ما سمجھا ما رفیق لاسی ہے۔ انی ماشاءاللہ مئی جو عوام ہے، باز وشے وشے گپ بہ گیا، مرچی بچار نوکے نوکے گپ مئی دیما پیدا کنا۔ عوام آ چہ ما ہمیں جست کنا کہ عوام تو بھی وتی زند ءِ 74 سال اے ملک ءِ تہا گوازینتا، کجام حکومت ترا سک دوست بیتا اور چکا حکومتانا شر کار کتا عوام ءِ واسطہ؟ منی پتا گو یک حکومتے بوتا، شر بوتا۔ اچھا، ماشاءاللہ۔ ما یہ نام منا بلے یاد نہیں۔ اچھا۔ سیدھے سرا یاد کا، بلکہ میں پارٹی ہے۔ نہ، نہ، تئی پارٹی۔ تئی پارٹی تو مطلب دو روچ بھی اتنا بار تین دل داتی چو۔ ہاں؟ اچھا، آ وتی پیرک ءِ پتے ہما ٹیما کجا بیتا ہے؟ نام ہے، ما شر نام انتی۔ ایوب خان حکومت؟ ایوب خان، ایوب بالکل، بالکل، بالکل۔ پتا گو ای حکومت بوتا، سستا بوتا، درو چیز بوتا۔ ہر چیز سستا بوتا۔ بالکل، بالکل۔ یا اللہ، ہمیشی پتا بیار گڑا۔ اشانا بر دستگیر پہ گوشی آ ٹیما چارنا اشتانا انچو بیتگا، اے ٹیم لکھوں روپے نی برابر بیتگا۔ ما مننا۔ انشاءاللہ۔ ما بوسکی گد گورا بوتا، مارا چوشیں گد گورا نہ بوتا۔ ایشے ما بغیر استری والا گد مارا۔ اچھا، دگہ چیزے گلے چاروکا، ہما وہدے چارنا اشتانا ٹیم بیتا، لیکن مئی کماشانا گوشتا، ما سورے بٹن وتی پشکانا جتگاں، یک چارنے بیتا، پورا لوگ چلتا آئی وجہ چے۔ انی وا لاکھوں کروڑوں روپیانی گپے، پدا بھی ما پریشان ہیں۔ ارے مرچ، مرچ 10 روپے مرچ نہ ملی قیامت نے۔ بالکل قیامت ہے۔ پاکی رے، پاکی رشے بنانے کا پیسرا 2 روپیہ بوتا۔ انی 10 روپیہ بوتا، نی پاکی ترا ملی۔ منی پیرو پکوڑا تو روے گھرے کا تو سے چکا نہ والے نا۔ 50 روپے پکوڑا بگر نا۔ ساری اکا پکوڑا ملتا کا۔ آؤ۔ انی دست گندی، دپ نہ گندی۔ ارے شمارا نا خدا چتے بگا۔ شما دوئی لے۔ میں دورا، سر، اچھا، پکوڑا مہنگا بھی ہے کہ بھی وجہ مطلب گوشگو نا۔ چی وجہ؟ سر، میں دورا تیل بوتا چچکا 210 روپے کلو ہے۔ تیل 210 روپیہ۔ انی اشان دورا 480 روپیہ۔ نو 480 روپیہ 5 روپے پکوڑا، 10 روپے پکوڑا کجا چے ملی تو منا بگو۔ بالکل۔ سر، اگاں اشانا مارا 5 سال پورا کنگا بشتی نا، اے قوم تباہ کتگ نا۔ انچیں یک مزنیں میگا پروجیکٹ تیار کتگی نا، صرف دمے سر کمو بچتا بیتا۔ دمے سر، بالکل، بالکل دمے سرا بیتا، لیکن ما آئیا انی نہ گوشیں۔ دوبارہ مئے گورنمنٹ کئے گڑا ما آئیا دیما لانچ کنیں۔ اچھا، دگہ گپے ترا چہ ما کناں۔ سر، ما اشیا بھلاں، ما اشیا بگوشاں۔ ہاں، پورے بگوش۔ اے مئے پیکج استے۔ جی، جی۔ چونے شما روئے گڑا گوشتاں دگہ جاگہ۔ انا۔ ما بالکل آرڈر بھی داتگی بیتگی، ما نیم پیسہ داتگی بھی اودا۔ اچھا۔ ما اصل ٹچ تندور بنینتگے، مطلب ٹچ تندور؟ جی ہو، انتظام کتگے، ٹچ تندور۔ مطلب آئی ٹچ بکن نان ڈنا در کے؟ انا۔ ہاں۔ بالکل، ہما آرتے گونی ہے، پشتا چے ادا لگین، صحیح ہے، تر کنگے بھی ضرورت نہیں، آپا را دے۔ وت اچانک بنی۔ او بالکل سر، بالکل، ما چوشیں ریلیف دے گا بیتے غریبانا۔ کالی بٹنا بجا، بگو پنچ پراٹھا، در کئے پراٹھا۔ او، سہ چپاتی، آئیں در پیدا کے، چوشیں سہولت۔ انا، انا، اے ٹچ پر تندور گوشگے نا؟ جی ہو۔ مطلب سردی لگی نا، ٹچ پہ۔ اچ تو کا پتر گرم۔ مارا غریب اصل سر، مارا اچو غریب کشگی۔ خیال ہے۔ اچو غریب کشگے، غریب۔ اچھا، ہمیں کار کے وادی پنجاب بوت۔ جی ہاں۔ تندور اسکیم، شنا چیگو کرپشن۔ کرپشن، کرپشن۔ سر، اے گپ نہیں۔ بچار کہیں تندور والا مرتگا۔ نقل کجا چے کنگے ہیں؟ پنجاب حکومت چے کنگے۔ نا، نا، سر۔ نقل کجا چے بیا گئے؟ تو اے بچار۔ ما صحیح ابرا بوش کنا۔ سر، ما ترا یک گپے ما تو پروف دیگو نا۔ پنجاب حکومت یاد نہیں تندور کرپشن شنا اعلان کتگا؟ بالکل، بالکل۔ یاد ہے نا ترا؟ بالکل۔ اور من کہتا تو یک ڈیبیٹ بھی کتگا شی سرا۔ سر، ما بالکل، بالکل۔ جی۔ پنجاب جو ہے نا، اخبار میں قاعدہ چارتا کہ کہیں تندور والا ہلاک بیتگا مزد۔ نانے مان کتا گلاٹی بوپ۔ چار پنچ مرتا پمشکا یہ گوشتا میں تندور، ٹچ تندور بھی۔ ماشاءاللہ، باز ہی وشی گپے گلے چاروکاں، باز مئی مہمان وشی وشی گپ کنگے ہیں۔ ادا ما رہیں گونڈے بریک، بریک ء زیرے، پدا ما کائیں شمی کرا۔ گلیں چاروکاں، اوشتا چہ پد پدا ما وتی عید وشیں مراگش ء شمے دیما ساڑی ایں۔ جی ہو، مروچی مئی مہمان باز زبردست مہمان آں، یقین بکاں، یکے حکومت، یکے اپوزیشن، یکے عوام۔ چے بکناں بزگ؟ عوام ہمیشہ پریشان ایں۔ پدا اپوزیشن آ یک الگ کہانی ایں، پدا حکومت آ یک الگ کہانی ایں۔ انی ما چاریں، اے بزگ عوام بچار انچو ادا بیچا نشتہ، انچو عوام پستا۔ بیات اشانی گونا کمو ما گپ و تران کنیں۔ جی، ما تئی کرا جستوں، واجہ، من اے بگو، عوام شمارا چہ منی خیالا خوش نہ بیتا۔ پیسرا بھی خوش نہ بیتا۔ 3 سال مارا مدت ملتا، صحیح ہے۔ جی، جی۔ ما چی عوام چی کلکلی بکنیں؟ عوام ببریں پنگو شکینے، عوام دیما ناچ بکنیں، چو خوش بیاں؟ نہ، مطلب گوشگ ایشی نہ بچار انی، واجہ شمی میتگے گے، اے گوشی کہ ما پریشان آں، ما بزگ آں۔ گڑا اے چیا بزگے؟ اگاں شما عوام ءِ واسطہ سوچے، گڑا اے چیا بزگے؟ ما باز کتگیں، ما ترا شما باز کتگیں، ما کفالت پروگرام آرتگیں، ما صحیح، ما یوتھ پروگرام آرتگیں، ما صحت کارڈ آرتگیں، دگہ چے بکنیں؟ کفالت پروگرام اے جواب دا عوام بگوشی، تو چکا رندے میسج کتا، چے جواب اتکا؟ ما ہر ٹائم میسج کتا، اشی جواب نے، اشاں وتی واسطہ کتگا۔ اچھا۔ اشانا وتی واسطہ کتگا، شے براسا ملتا، شے ناخوزتانا ملتا۔ اچھا، کہاں پتہ مئی کرا، ٹک ٹک کنا، ارے مئے پیسہ آتا، مشو شمے وا کائن تے ابا، شے کہ حکومت شمے گے۔ بالکل، بالکل۔ تئی براس کے مزنے عہدہ تو کو شمارا ملی، مارا کے دا، مارا اللہ بدا، اشانی طاقت وا نہیں۔ بالکل۔ لاسی صاحب، ما کنڈم کنا، یہ ابرے سرا کہ ما عوام کلکلی بکنے، عوام باغچے ببرے، ایشانا تمیز نیست، ایشانا شعور نیست، یہ عوام گنا چوشی گپ کنگیا، یہ عوام مظلومی عوام، یہ عوام الیکشن روچا صبح 6 بجے در کہتے، پولنگ اسٹیشن کہتے، نہ آنے وا، نہ آپے وا، ہمیں وتی لیڈر ورسا یک ووٹے ڈنٹے، پر ہم آئیے بوجے، ما یہ کلکلی کنے۔ اے کجا طریقہ ہے؟ شما 10 سالے بھی عوام کلکلی کنگا لٹگا تا، شما گڑا اے چیئے؟ کئے لٹگا ایں؟ تو لٹ ما لٹا، شما لٹیرے مردم اتا یار۔ ارے بابا، شمارا موقع نہ ملتا، شمارا ہمے عواما ریجیکٹ کو، شمارا ہمے عواما اسمبلی ءَ چہ ڈنا کشے۔ مارا ریجیکٹ کتے، شما مارا کدی سلیکٹ گوشتا، صحیح ہے؟ پدا شما وا سلیکٹڈ ہے۔ شما امپورٹڈ ہے۔ ما امپورٹڈ نہیں۔ امپورٹڈ ہے۔ الحمدللہ۔ باقاعدہ۔ الحمدللہ۔ ما ملک ہے، ما سرزمین ہے۔ ایشی چیز، ایشی چیز، اے چی ہے؟ اے کتے، ہما کتے، اگاں ما اما بوت نہ، درستانی نام کا ہے۔ بوجی۔ یک منٹ۔ رسوا سارے بازار صاحب، ما اسے اجازت دے، ایشی کتے بوجے کا اجازت دے، ایشی قاعدہ بھی بار بار گشتا، منی کرا کت ہستے، اے کت چی ہے؟ اے کت کیا داتا؟ اے کت یتکا کجا چے؟ اے سازش 6 ماہ پیسرا بیگا بیتا۔ مرچی ما بچار، کسے ترا داروک نہ، کسے ترا منع نہ کن۔ تو ہر ٹیما پیش دارنے کتے، ہر ٹیما پیش دارنے کتے، وانی کتا۔ نوانی تی۔ ہما ٹیما جلسے ہمیں لیڈر پیش داشتا بیتا، صحیح ہے؟ تو ما گوشا وانی، اگر تی تو کا ہمت ہستے، وان پیش دارے۔ بچا ما ترا گوشا برداشت کت نکا قوم۔ شانی دیم ما ترا گوشا سیاہ بی۔ من ترا اجازت دے گیا، اون یک درو چار گیا، کیمرہ چالو ہیں۔ بگوش مرچی لاسی صاحب کتا بوانی ایشی دیم سیاہ بی۔ وان۔ درستانی نام ہے۔ ہاں، وانی بارے کتا۔ اڑی۔ 10 کلو چماٹا، سیف اللہ دانا، یہ تو راشن ہے، لوگ پرچی بیتا ہے، بدلی بیتا۔ اے یعنی کہ بیوقوف بنانے کا شما؟ اے لوگ راشن ہے، پرچی بیتا، چینج بیتا، کتا دگرے۔ آ کتا اصلی ہے۔ کت نے سر، اے ہمیں آئیے جنا آئیے، ہمیں راشن پرچی داتا، ہمیں روچی، شے دست مان کو داتی پرچی، شے کشتا، ترا خبر گلاٹی ہے۔ صحیح۔ ہاں؟ یوٹن، یوٹن نا بلوچی ہے، کوشا گلاٹی۔ گلاٹی۔ گلاٹی ورگ۔ صحیح نا، اٹے میں گلاٹی ورگ۔ اے ما ترا نوکے لفظ دیا گو مرچی۔ جی، جی، گلاٹی۔ بالکل۔ یاد کا عوام۔ گلاٹی۔ نو آئندہ بگو، ایشان لیڈر ہمیشہ گلاٹی وارتا۔ مگو یوٹن بوتا۔ بگو گلاٹی وارتگی۔ اے ما ترا نوکے بروشا۔ بالکل، آیا نو دیتا۔ ابھی اے پرچی منی قصہ کے گیا، یہ خبر یہ جنا داتا یا۔ نو مجھ کو شی، میرے پاس یہ چٹھی ہے۔ مجھے یہ دھمکی ملا شما ہے۔ ایشانی سیاست ءَ چہ واقف نہ اتاں۔ پیسرا ایشانا چی چی گوشتا، یک دگری ءِ سرا الزام نہ جتا۔ اے پیسرگی مقدم، چشیں مقدمے ایشانی سرا۔ اے انی مئے لیڈر ءَ پسینتگا نا۔ اے یک دگری ءِ سرا الزام جتگے۔ کسے گوشی لاڑکانہ ءَ شمارا لٹکینا، کسے گوشی ما وتی لاپا درا، کرپشن ءِ پیسے آں کشاں۔ چے بیت گڑا نی شما؟ اور شما شیر ءُ شکر اتاں۔ من عوام ءَ چہ جست کناں، عوام بچار آ وتی جاگہ ءَ جنگ ءَ، اے وتی جاگہ ءَ جنگ ءَ۔ تئی خیال ءَ دوئیناں چہ سچائیں مردم کئے؟ منو زان شی عوام زان۔ شی۔ منا۔ اے دوئینانی دیم سیاہ اے۔ یا اللہ۔ آؤ، اے دوئیں انچوشا۔ یعنی مارا ذلیل خوار کتا عواما۔ نہ، ایشانا چی کتا مئے واسطہ؟ انی مثال اگر الیکشن بہ بیاں تو اے دوئینانی چی خدمت کن؟ ما اشانی انچی خدمت کنا۔ چون؟ ابے کلی میں پارے جلسہ بی بی۔ آؤ، بے فکر بی تو۔ انشاءاللہ، انشاءاللہ تو جلسہ، میں جلسہ دیتا۔ ایشانی واسطہ دعوت وغیرہ ما گلی چکاں درستا جمع کنا، چماٹا، بٹاٹا، پستگی ما اشانی دیما نہ جنا۔ چماٹا جت نہ کنے سر، تو چماٹا جت نہ کنے، 150 روپیہ کلو ہے۔ ارے تو پستگی ما لی مارٹن رو کوٹو پر کنا کا شمے واسطہ، شمارا چپ ذلیل خوار کتا۔ بالکل، ایشا لائق ہاں، ایشا لائق ہاں۔ تو بھی انچوش ہے، شما بھی انچوش ہے۔ ویسے ہمیں بھیا گلے چاروکاں، بھائی ماشاءاللہ عوام باز سیدھا سادہ ہے۔ جی ہو، انی ہمچو زار بہ بیاں، ہمچو ناراض بہ بیاں، بلے وہدے کہ الیکشن ہما یک گانے لگی نا، گڑا ناچ، ابو، دارگ نہ بیاں۔ اے کالی ایشانی بیوقوفی در بے، انشاءاللہ اے کامیاب۔ جی۔ سر، ما مذمت کناں اے لفظ ہے۔ جی، جی۔ بیوقوفی، ناچ، بچہ اے محبت ہے، اے محبت ہے، اے محبت ءِ اظہار ہے، وتی قائد ءِ گونا، وتی لیڈرشپ ءِ گونا، وتی کینڈیڈیٹ ءِ گونا۔ ما تئی گانے ذکر تھوڑی کنگا ہوں۔ ادا و گانا و ہرچ پارٹی ہستے۔ بلے ما ترا ای گونے، اے تو ناچ۔ ما ناچ کتا اے حال ہے۔ تو یقین کن، اے بزگ ہما ٹائم الیکشن بیتا، ادا چہ گر ادا تک، ادا چہ ما چو ناچ کتا، چو کوپگ سرینتا، پمشکا اے حال ہے۔ بگوش۔ ارے شما کم سے کم منی کوپگ ءَ کہ احترام شما بکتے، منا کاری ءَ بلگتے ظالم۔ شما دگہ ما تی گونا ہو، ما تی گونا ہو۔ چے گون ہے؟ تو منا ہر گاڑی گتے دات، انچ ٹیم ہر گاڑی گتے داتی، اٹ پر لاک ڈاؤن تا۔ ما ہرا بوارے نا، وت بوارا، چکا بوارا، چے بکنا؟ لاک ڈاؤن ہے، ما ہرا کجا چ بواری؟ ابھی ہر مرگیلے ہرے بوتا۔ رفیق صاحب۔ جی، جی۔ من کینڈیڈیٹ یاں۔ ابھی پنجاب پر ماشی نوکا منی، منی حق بنی، منی فرض بنی، من وتی پریشان مردمانے حیالداری بکنا۔ نو تو بگو، جی، جی۔ لاک ڈاؤن ہے، بازار بنداں، مردم پریشان ہاں، ہاں، ما ایشی چکانے خیالداری مکنا۔ تو ایشی ہرے کتا داتا؟ جی۔ ایشی وت منا گو، ما گو چہ ترا کار چے کہتے؟ ایشی منا ہر گاڑی لینک کہتے۔ ما جوانیا ریسوسے بوتگوں، ما کئی ریس کٹتا۔ ایشی انسان اور گدے تو کبھی منی ہر گاڑی بوتا۔ گوشی ہما کئی جان محمد پاکستانی فلمان ڈائریکٹر۔ جی، جی۔ گوشی شے کئی فلمان تو گوشی منی ہر استعمال بوتا۔ ما گو ویل ڈن۔ ما تئی بالکل، ما بالکل تئی مدد اوشتاتگوں۔ ما شو 3.5 لکھ روپیہ ہر گاڑی شے گدا۔ چیا واسطہ ما دات؟ انی ما ہمیں چیزا حیران ہوں گلے چاروکاں کہ اے عوام بزگ اکا پریشان، ٹھیک ہے نا؟ اے سیاستدان اشانا ٹگینا کلی اشانا ہرے گراں دیاں، اشانا پنے کبین بنائنا دیاں، اشانی دگہ کوئی حق نے، دگہ حقوق نے۔ ادا ما ہمیں گوشاں کہ اے قوم ترا چی تو ہچ وتا نزانے، اے قوم ترا چی تو ہچ وتا نزانے، دنیا روانے دیما پشتا تو پش کپانے۔ انی تو منا بگو، تو اشی چکا نوکری بداتے، تو اشی جندا نوکری بداتے، تو اشی ہرے گتا داتا۔ سر، ہر 3.5 لکھ روپے گئے، 3.5 لکھ روپیہ کسانیں رقمے نہ، کثیر رقمے، کثیر۔ اشانی دروگ ہمدا چے ظاہر بی۔ ما ترا گوشاں، سندھا ہمکا اسکولانی ڈیسک اتکگاں نا، 9000 روپے اتکگاں، 9000 روپے۔ اودا بلا لکھتا 25000 روپے یک ڈیسک سے۔ اے کرپشن والا مردم ہے بھائی۔ ہر گاڑی 3.5 لکھ۔ ہمیں تو اشانا تمیز نیستیں۔ جی، جی۔ بچار ما جو دار استعمال کتگیں، آ انچیں دارے آئی کدی زندگی ءَ کرم نہ گریتیں۔ آسن دارے؟ نہ سر۔ گڑا چی دارے؟ ٹھیک، صحیح نا۔ آ بہترین دارے دنیا ءِ توکا مہنگا ترین، آئی یک فٹے، یک فٹے 3500 روپے گے۔ ما ہمیں، جی ہو، ما ہمیں وجہ جتگنتے کہ اے ہمک سال ڈرامہ بازی مبی، ہمک سال ما گلیانا منول مان مکنے، ہمک سال ما روڈ مبنینے، روڈا یک برے بنائیں، منولا گلیانا یک برے بنائیں، ڈسکانا یک برے بنائیں، اسکول یک شرے، شرے یک عمارتے بنائیں تاکہ 20، 25 سال تک دوبارہ آ اسکول سرا کار مہ بیتے۔ سر، میں ہمیں کارے۔ سر، ما ترا یک گپے گوشگ لوٹاں کہ بس انی عید انشاءاللہ ختم بی، عیدا چہ رند میں قاعدہ اعلان کتا لانگ مارچ ہے، انشاءاللہ ما تیاری کنگے۔ بچار اکثریت کجا چے بی، انی انشاءاللہ تعالی عوام دل توکا ما پترتگی اور عوام فیصلہ کنگی ہے، شمارا غلامی لوٹی یا شمارا آزادانہ۔ ما عوام چے یک جستے کنا۔ ما گوشاں، اے پبلک کجا چے کے؟ من یک سوالے کناں۔ جی، جی، جی۔ انی واجہ گو کہ ما ہما جو دارا چے جو ڈیسک بنائینتا، یک رندے بنائینے، ما اسکول بنائینے، یک رندے بنائینے، ما پلانی بنائینے، تئی پاڑا جو اشانا روڈ بنائینتا، چکا روچ بیتا روڈا؟ منی گل اے روڈا ہفتگے بوتا۔ آ روڈ حال چی؟ آ روڈ انچو پادا ایر کا، وت بران بی۔ وت بران بی۔ شما روڈا یک رندے چیا نہ بنائینے؟ اسکولا، اسکولا تو دستا ایر کا، آ دار وت پرشی۔ واہ۔ ایشی ءِ جواب بھی من دیا۔ اے عوام کجا چے کے؟ جی، جی۔ کجا چے کے؟ رسول بخش کا 200 روپیہ، خدا بخش کا 500 روپیہ، امام بخش کا 500 روپیہ، لالو ءَ 500 روپیہ، آ پورا گلی ءِ مردمانا زیری بس ءَ سوار کاں بارتے۔ یعنی درو دیہاڑی، دیہاڑی۔ شیم، شیم۔ دیہاڑی، دیہاڑی۔ شیم۔ ما ہم شیم۔ سر، دیہاڑی نا۔ عوام حقے، عوام حقا دیرا پیدا کے لازمی آیا باڑا لوٹی، ورگ چرگ، ورگ چرگ، بالکل سر۔ آئینا لوٹی، آئینی حقے، اے حقے بھائی۔ ما بھی لانگ مارچ شتے اسلام آباد۔ بالکل، بالکل۔ ہاں، ما گاڑی داتا۔ وی آئی پی، 5 اسٹار، 7 اسٹار ما ہوٹلا وتی ہمیں غریب عوام جو میں گونا بوتا، ما نہ داتا۔ بھائی، ہرچ ورگے ورتے، بورتے۔ ہاں؟ اچھا، آودا یک مردمے ما دی سائیکل سرا بھی اتکا بیتا۔ محبتے، اے جیالیانے محبتے۔ واہ۔ سر تو چی خبر کنے؟ بلوچستان ءَ چہ یک مردمے پادانی اتکا۔ گوشی واپسی شما آئی حالس داتا کہ شتگے؟ نہ، نہ، سائیکل سرا اتکا، پدا سائیکل سرا واپس سر، میں تو جلسے ءَ 2 سالوں کتکا بیتا۔ ماشاءاللہ۔ بالکل 2 سالوں کتکا ویڈیو بچار یوٹیوب پہ 2 سالوں کتکا۔ او بالکل کشی ما خان صاحب چارے رویں۔ اور دومی خبر ہمیشہ اکرے مزنے مزنے خبر کاں، ما سروے تو بکاں لاڑکانے ءَ۔ 400 انچے اسکول ءَ کلی گامیش بستگاں۔ او دے ٹیچرانی پیسہ روگے انت۔ کجا روگے انت تنکیانی پیسہ؟ من یہ بگو۔ کلی گامیش بستگاں اودا۔ سر، دنیا کورے، دگہ پارٹی نیست نا اودا۔ نہ سر، تو منا بگو۔ صحیح۔ دنیا، میڈیا مرچی آزاد نہیں۔ شمی اودا میجورٹی ہے نا، نہ، نہ سر، ایک منٹ، میڈیا آزاد نہیں۔ شما آزاد نہ تے، شما رپورٹنگ کت نہ کنے تے۔ بالکل، بالکل۔ بچے، اے کالی گوشگ چوش کدی بھی ما وتی، تو سوچ، ما وتی حلقہ مردمانا غریب کنے، ما وتی حلقہ مردمانا انپڑھ کنے، ما وتی حلقہ مردمانا جہالت اس کو برے، تو چون گوشے؟ ما گوشاں، منی پیرک گوشی، یکے سایہ ہرچ مردمے ہبر کاں، یک را ترس۔ اے ہما مردم شراب ء شہید بنینا، اے ہما مردم اشانا کئے بدلا؟ بچار، بچار، انی عوام مئی کرا نشتا، عوام ہمچو پریشانی، تو وتی حکومت ء کائے یا تو وتی حکومت ء کائے۔ منا اے چیزے گنا سروکار نے۔ ما صرف ہمیں گوشا کہ اے مردم فائدہ بی بی۔ مارا کجا فائدہ بی واجہ؟ مارا فائدہ نہ بی۔ انی جو اے اشانا آئیا گلینت، اے اتکاں۔ اشی ء چہ ترا چی فائدہ بیتا؟ چی؟ ہما غربتے، ہما غربتے۔ ارے عیدا منی چکا گو، ابا منا بر چکرینگا۔ صحیح۔ نی پیسہ نی چو برے چکرینگا۔ ما گو شرے ابا، ما بھی درتگے جوڑی گورا کو، چو یک استری والا گدے یو گورا دما بو۔ نی ما بڈا کتا۔ ما برگی نشی ابا گاڑی کدی سوار بھی، ابا کم دیما سوار بھی۔ انچو انچو داکہ ما باغیچہ رسین۔ واہ۔ نا، پتہ نہیں اودا نی شدائی گتا۔ نشی ابا منا شدا گتا۔ منا نان ورگی، مگو صبر کا ابا، انگا ٹیم یا۔ نو چکرینگے گڑی گڑی ابا منا شدا گتا، مجا انگا صبر کا انگا ٹیم یا۔ داکہ انچو انچو ٹگنن ٹگنن داکہ نوگا آرتو۔ صحیح۔ نا، نوگا آرتو۔ اے میں ما چین طرح بگوشی۔ نوگا ما آرتو۔ نا، حوصلہ، حوصلہ منی چک بے ہوش بوت۔ سر۔ منی چک بے ہوش بوت، دستگیر بجا دے۔ دستگیر آئیا بجا، مارا مجا، میں گورنمنٹ نہیں۔ سر، منی چک بے ہوش بوت۔ اللہ خیر، اللہ خیر، اللہ خیر۔ بے ہوش بوت۔ یار، سر، ویری گڈ، ویری گڈ۔ دعا داتا، ما والا سچی ہوں، میری اچھا، تو حوصلہ بکا، ما یک گپے کنا، ما یک گپے کنا۔ جی، جی۔ یہ ہما پتے، یہ ہما پتے جو ہما کار شا کتا، ایک عظیم انسان ہے۔ واہ۔ ہمیں پہ میں چیئرمین ہے، مشن ہے کہ ما درو عوام ء وتی کندے ء بزوراں برواں دیما۔ ما منا ہے، منا ہے شخصا، اے مزدور مردم ہے، ایشی پتا 4 گھنٹہ لیوے ناچ کتا۔ چے؟ مطلب، چے کوئی کوالٹی ہے؟ لیوے ناچ کتا؟ محنتی مردم اچھا، مطلب منا یہ بگو، ترا چے ما جست کنا، NRO، نے را اوشت۔ یس۔ اشی مطلب اے چی ہے؟ اشی ویری مطلب گڈ۔ ما ترا گوشاں، کلیئر ما ترا گوشاں۔ اے اگر ما بداتے نا منی قاعدہ مرچی بیتگا میں گورنمنٹ۔ صحیح۔ مسئلہ ایشی، آ گوشی میں ہمکا مقدمات آنا، ہمکا جو ما کرپشن کتگے، دزی کتگے، اے ختم کنگی آں۔ پیسرا ایشانا ملتا، ملک کجا شو؟ انی ایشانا دوبارہ بھی ملی نا، تو لٹ ما لٹتا، تو لٹ ما لٹتا۔ شمئی قائد بڑا ہوشیار مردمی چیا، اشی مطلب یہ ہمیشی N نے R را O اوشت، نے را ہمدا بوشت۔ ویری گڈ۔ مطلب لاسی صاحب، ایکسکیوز می۔ جی۔ لاسی صاحب، جی، جی۔ NRO نہیں دوں گا، ارے میں نہیں دوں گا۔ انی وت اتکا، NRO دے دو، مجھے NRO شمارا صرف مجھے NRO election ہے، ما مطالبہ کنگے 90 روچے گونا الیکشن بکنے۔ 90 روچا چہ رند گڑا چیا نہ کنگے تا؟ شما چیا تا چگے تا؟ نہ، اے ہر جاگے شمارا دز دز مردم گوشگے چیا؟ اسمبلی ہے، مدت 5 سالی، 3.5 سال اشانا گوازینتا، 1.5 سال ما گوازینے، آئیے بعد انشاءاللہ شما گندتے تاریخ گواہ بیتے کہ 90 روچے توکا انشاءاللہ الیکشن بینتے۔ ماشاءاللہ، گلے چاروکا باز وشی گپ کنگے، ادا ما روگے گونڈے بریک نیمگا چیا، پدا مارا بریک زیرگ باز ضروری ہے، اے و درو بے بریک ہاں۔ گلے چاروکاں، اوشتا چہ پد پدا ما اتکگیں باز وشیں مراگشے مرچی عید ءِ روچا، بلے شما زانے کہ وہدے حکومت ءِ، عوام ءِ یا اپوزیشن ءِ گپ بی، دلی طورا بھی کمو ما رنج بئیں۔ چیا ما گندگئیں کہ ہمائیں 74 سال اے ملک ءَ بازیں شر شر بادشاہ اتکگاں، آیانا ملک سنبھالتا، آیانا ملک چلائینتا۔ جی ہو، لیکن انیگیں دورا ما گندگئیں کہ ماشاءاللہ ملک مئی ترقی ءِ نیمگا گامزن نئیں۔ ما چارگیں ترقی ءِ توکا کمی پیداکے۔ تو گلے چاروکاں، مروچی مئی سئیں مہمان باز خطرناکیں مہماناں، بزگ یکے کلی عوامے۔ بیایت گلے چاروکاں، اشانی گونا ما گپ و تران کنیں۔ سر، ما تئی گوستگیں ایشی جو اوشتا چہ پیسر ایک جو گپے کو، چی، چی؟ ما بالکل شے مذمت کناں، ہاں، ما احتجاج کناں، ہاں، عوام تذلیل کنگ کہ شے پتا 4 گھنٹے لیوے ناچ کتا، یہ کجا بنے؟ بچار 4 گھنٹہ لیوا ناچ کتا تو لیوا شمی وجہ چی بیتا؟ ہاں؟ شما وتی جلسہ توکا لیوا ایر کو۔ ما لیوا کنے خوشی ہے، اے خوشی ءِ اظہار ہے۔ ما چیا کہ عوامی مردمے، ما ہمیشہ عوام ءِ بچے۔ سر، انی تو ایشی اے بگو۔ منی پتا ہمیں جا ناچ کا کہ گئی چکا نوکری ملی۔ ہاں، نا۔ اور بلے انشاءاللہ شما نوکری کجا دا؟ تو بلے ہر گاڑی کت داتا ہے، ہر گاڑی۔ ما نوکری بداتے۔ ٹینشن مزور۔ اے ٹینشن مزور۔ ٹینشن، انشاءاللہ۔ پدا لگ مرچی۔ اے ما تی چینل ءِ توکا نشتگوں۔ انشاءاللہ ادا چہ رویں، ڈائریکٹ ما رویں ارے منڈی ءَ، ترا ما دگہ ارے گرا دیاں۔ ٹینشن مزیر، مئے حکومت ات، ما ترا گھوڑا گرا دیاں۔ ٹینشن مزیر۔ ادارہ یک گری دا۔ ارے گری دا، یک گھوڑا گری دا۔ گھوڑا ما ترا شاہ۔ تو منا، تو واجہ منا پارسی بدے۔ تو زیادہ گپتے منا۔ منی خیال ہمیشیں کہ نہ تو شر سیاستدان ہے، نہ تو شر سیاستدان ہے۔ یکے ہرے ہبر کنگے، یکے گھوڑا ہبر کنگے۔ منی واجہ، جی۔ جناب، جی، جی۔ ما وتی تنخواہ چہ دیگا ہوں، ما بجٹ ءَ چہ نہ دیگا ہوں۔ تو منی مخلصی ءَ بچار، تو منی مخلصی ءِ سرا شک کنگ ءَ، تو منی ایمانداری ءِ سرا شک کنگ ءَ، تو منی سرا شک کنگ ءَ۔ ما وتی عوام ءَ اگر سہولت مہ دیاں، گڑا کئے دنتی؟ اشاں دینتی کہ سجل ٹوکی دینتی کہ تی پتا لیویا چار گھنٹہ ناچ کتا۔ اچھا، واجہ۔ غلطی ہبرے نہیں۔ ناچ کو ریکارڈ ہے، ورلڈ ریکارڈ ہے، چار واجہ گھنٹے ترا کہ ما جست کئے ناچ کا؟ Shut up! You shut up! Shut up! ماشا جنا، شٹ اپ! ماشا جنا! ماشا جنا! شما جنگ مکن، جنگ مکن۔ میں چپلا کشا جنا نی۔ ہاں۔ سمجھین بھائی، چو نہیں، پیم نہیں۔ اگر چار روچے واسطہ میں گورنمنٹ شتا ہو، دوبارہ کہے گڑا ما ترا جنا۔ ابرا اس کا، ابرا اس کا۔ گپے۔ ادا، ادا۔ ایشانا مالوک کنفیوز کتنا۔ ناچ پر مینا مردما، ووٹ دینا۔ بابا، آ عوام ہے، دل پٹ بہ گئے۔ منی بریک پیشہ۔ جان، جان، جان۔ منی بریک پیشہ۔ دلا بدار، دلا بدار، دلا بدار۔ جیالا اشانا ٹگینا، جیالا گوشا اشانا ٹگینا، صرف جلسہ جلوس استعمال کرنا۔ بچارے، بچار، اے پہ نبی۔ اچھا، تو منا اے بگو، تو سیاست سکتا یا سیاست وانتا؟ سکتا بھی، ونتا بھی ما۔ واہ، کجا تو وانتا، کجا سکتا گے؟ ما ہما چیشاں کڈا مارکیٹا۔ کالج بیتا اودا بھائی۔ ایشا بابا، عبداللہ کالج ہے۔ انا حسین مگو مگو مزنی ٹیچر ہے میں۔ حسین مگو مگو گانا والا ہیں۔ آیا ٹیچنگ بھی کتا، مارا چے خبر آ پشتے کی۔ جاہلی مردمان تو ادا لوٹائتا، تو شر کینڈیڈیٹ لوٹائتے منی دیما۔ تو اچھا سر، تو منا بگو، تو سیاست سکتا یا وانتا؟ الحمدللہ۔ جی، جی۔ ما سیاست ونتا بھی، ماشاءاللہ۔ اور ما سیاست سکتا بھی۔ کجا وانتا وتی تو؟ قائدہ چہ ما سیاست سکتا، وتی لیڈر چہ ما سیاست سکتا۔ واہ، زبردست۔ اگر مرچی منا شعور ہستے، اگر مرچی ما دو ہبر کت کنا، اگر ما مردمے دیما استاد کنا، اے وتی قائدہ وجہ چے، اے وتی چیئرمین وجہ چے۔ ایک تقریر نہیں۔ تو وانتا کجا؟ یہ نہیں۔ Shut up! You shut up! Shut up! Shut up too! Shut up! Shut up too! ہاں۔ ما ترا شا سمجھے نشیا۔ نہ، بچار، بچار، حوصلہ۔ بچا عوام لٹوا۔ منی ابرا اشکنے۔ ما اشی کرا ہمیں جستا ہوں کہ تو وانتا کجا؟ جی ہاں، بالکل۔ جی۔ ما ونتا۔ کجا؟ الحمدللہ، اللہ احسان ہے۔ کجا؟ ما فخر کنا۔ کجا وتی ونتا؟ ٹیچرانے سرا، مرچی منا شعور داتا، مرچی منا علم داتا، مرچی ما اے جاگہ نشتگو اور ترا اللہ توفیق داتا کہ منی پیمے یک لیڈر تو دا نندارنتا۔ ما وشو اسکول ونتا۔ وشو اسکول؟ ما کڈا مارکیٹ انگا کمو دیر ہے۔ ما وت حیرانو گلے چاروکاں، اے ہمائیں تقریر کنگے ما گو بلکہ آکسفورڈ یونیورسٹی نامہ گری، بلکہ دگہ کوئی لندن امریکہ یونیورسٹی نامہ گری۔ وشو اسکول ہے، سیاست سکتا۔ اے اشانا ما سلام واجہ۔ سر، یک سر، اے کار باقی آکسفورڈ وغیرہ انگور آنگور امریکہ، اودا منی قائدہ ونتا۔ منی چیئرمین ءَ ونتا۔ اگاں تو وشو اسکول ءِ نام ءَ گرے، گڑا آودا سیاست سکارنگ نبی، آودا خالی میٹرک بی۔ سر، ما ترا گپے منی گوشاں۔ واجہ۔ جی، جی۔ جناب، منی قابل احترام، جی، من تئی عزت ءَ کناں، جی، جی۔ اے کرسی عزت ءَ کناں، تئی ایجوکیشن عزت ءَ کناں۔ منت وار آں تو تئی۔ مرچی اے قابل اللہ ترا بنائینتا، اے جاگہ ترا نندارینتا۔ سر، اے تو یک مہمانے نندارینتا۔ Shut up! قادر لاسی، قادر لاسی صاحب، قادر لاسی صاحب، منی بھی ابرے۔ قادر لاسی نا، سر، رفیق لاسی۔ ما تی گنا ابرے تو۔ جی، جی۔ بچار انسان اسپورٹ کجا چہ سکی؟ اسکول ءَ چہ سکی۔ بالکل۔ انسان ادب کجا چہ سکی؟ اسکول ءَ چہ سکی۔ انسان ایجوکیشن کجا چہ سکی؟ اسکول ءَ چہ سکی۔ انسان سیاست بھی اسکول ءَ چہ سکی تے۔ بچار سیاست انگلش ءِ توکا آئی ءَ گوشاں پولیٹیکل سائنس۔ یس۔ انی تو منا اے ما بگو سائنس، ما سائنس اسٹوڈنٹ بوتگوں۔ آ سائنس نا بابا، وشو اسکول وہ میٹرک تک وانے نا۔ سر، ما ششمی ءَ چہ میٹرک تک سائنس اسٹوڈنٹ بوتگوں۔ ما سمجھت، ما سمجھت۔ Good, very good. پڑھا لکھا مردم ءِ پہچان ہے۔ بالکل، کہ مردم ڈائریکٹ پک کنتے، آئی دماغ ءَ چاریتے۔ سر، عزیز لاسی صاحب، منی گپا تو عزیز لاسی نا، رفیق لاسی۔ اچھا، رفیق لاسی صاحب، منی گپا اشکن تو۔ گپا تو آئیے گنا کلی خبر ہے یار۔ ماشا اے جیالا اشانا گوشنتے، صحیح۔ اشانا ووٹر گوشاں، اشانا سنبھالا، انہاں اشتا ووٹ داتگے۔ اے جیالا نہیں، اے بزگ جالا ہیں۔ اشی ءَ ما آلا گندگی ءَ من یک شعرے یاد پیداکے۔ بگوش۔ گوشی من زاناں نہ زاناں وتی ووٹا دیاں۔ من زاناں نہ زاناں وتی ووٹا دیاں، ناچ کنانا رواں وتی ووٹا دیاں۔ واہ۔ مثل جمبر بگوارنت اگاں ٹوپ و بمب، پرواہ نداراں رواں وتی ووٹا دیاں۔ واہ، واہ۔ بلی ورا سرا پنچ بلے بگنداں سبزیں نوٹاں۔ کوپگانا سرینانا رواں وتی ووٹا دیاں۔ واہ، واہ، واہ۔ اے گلے چاروکاں، ماشاءاللہ، عوام ءَ باز اشانی گنا محبت ہے، باز دلچسپی ہے، بلے اے عوام ءِ نہ جذبات ءَ سمجھاں، نہ عوام ءِ دل ءِ گپانا سمجھاں، صرف اور صرف عوام ءَ استعمال کناں وتی کار ءِ واسطہ۔ بچاراں بزگ عوام نشتہ۔ اے وتی ہبر پورا بکنا تو ہما جست کنا۔ بگوش واجہ تو بگوش۔ وت ما وت جنگ ءَ۔ نہ کنانی جنگ۔ شر چکاں۔ اشاں چے کتا؟ اے صرف مردمان ہمے جذباتی تقریر ءَ گونا مردمان ءَ گونا چکا۔ صحیح۔ ہاں؟ جذباتی تقریر۔ ما چش کریں، ما پلان کریں، ما گوامان کریں، مردم گوشاں بس ہمشی۔ مئے ڈولے غریبیں سادہ مردم را واقعی واجہ ءَ صحیح گو۔ واجہ ءَ صحیح گو، واجہ مارا برباد کو، واجہ مارا تباہ کو، واجہ مارا دو چینی مردم بگوشی۔ نا؟ دنیا خدا رسول مننے۔ دنیا یا تو خدا مننے۔ رسول مننے، مارا برباد نہ کرے۔ ما وتی دوست ءِ گپاں یک برے پدا مذمت کناں۔ ہما لیوا والا اے بلکہ۔ چے گوشگئے لفظا؟ اے لفظ چے گوشگئے؟ چے گوشگئے؟ گوشی نوٹ زوراں، کوپگا سریناں، وتی ووٹا دیاں۔ یار، اے زنا محتاجاں پیسہ، اے محتاجاں ناچے، اے صرف بچار ناچ۔ انی تئی لوگا سیرے بیتے، بالکل۔ تئی بچکے سیر بیتے، جنکے سیر بی، بالکل۔ یا براتا سیر بی، تو دا ناچ نہ کنے۔ یار مردمانا عوام 4، 4 گھنٹہ ناچ پر مینے۔ شما 4، 4 گھنٹہ مردمان ناچ پر مینے۔ 4، 4 گھنٹہ شما مردمان ناچ پر مینے۔ منی ہبرا کہ پتے بزگ۔ ما دگہ روچے شما دوئینانی واسطہ گیٹا بند کنا۔ سر، ما ای پارٹی مردمانا نہ لوٹائے۔ سر، منی بچار کچھ قاعدہ قانون بھی ہمائی۔ سر، لاسی صاحب، منی گپا اشکن بچار۔ تو مردم چو تذلیل نہ کنتے نا۔ صحیح۔ ہاں، بچار، ما اگر ناچ کنا، ایک مثال ما ناچ کنا۔ بالکل، بالکل۔ ما وتی قائد خوشی ناچ کنا۔ صحیح۔ وتی چیئرمین شپ خوشی واسطہ ناچ کنا۔ بالکل، بالکل۔ ما کجا غلط کارے کنا؟ صحیح۔ اگر بالفرض تو میں دوئیں پارٹیاں نے، تو کجا بھی پارٹی سے تو وابستہ ہے۔ صحیح۔ اگر تو وتی لیڈرشپ واسطہ اگر ناچے بکنے تو خراب کنے، برا کنے، بنا تو بگو۔ لیکن ما ادا پدا کائیں عوام نیمگا۔ ما اگر ناچ کنے کہ ما امید کنے کہ مارا کار ملی۔ ما اگر ناچ کنے، ما امید کنے مئے چکیا کار ملی۔ بلے 4 گھنٹہ؟ اگر ما آپ خبر پڑتے، ہم ناچ کنے، ما ہے حالا بھائی، ما زندگی بھر ناچ نہ کتگا۔ اے بھی سازش ہے کہ سیک۔ 4 گھنٹہ مردم ناچ پرمین تاکہ وتی مطالبات ما گوشی۔ اچھا واجہ، ترا چی یک گپے، تو 10 سال اشی پارٹی ءَ بیتگے، 10 سال آئی پارٹی ءَ بیتگے۔ پیسرا تو منا اے بگو تو اشی پارٹی یلس چیا دا؟ دومی منا اے بگو کہ آئی ءَ تئی گنا چے انصاف کو؟ بچہ، اشی پارٹی ءِ توکا واجہ ہچ نیستا۔ اچھا۔ ہاں۔ اے صرف وتی کسگا پر کنا، وتی بنگلے بنانا، وتی کارگاڑی، وتی چکانا۔ ما کجا برو، ما کائے اشانی کرا؟ چی؟ انی وہ نوکری ونے، نوکری بھی شمارا متوار کنے۔ صحیح۔ اچھا، رندا خبر بھی نوکری چیرکانی باب یا گیا۔ اچھا۔ اشاں چے کو؟ اشاں 3.5 سال جو استے مارا برباد کو۔ چے کو تا؟ مارا غربت ءِ توکا انچوش کو، ما آخر پنڈتا، ارے پنڈتا، ارے ظالما، ما پنڈتا۔ ارے ما پنڈتا، دی چکانی واسطہ۔ ارے اللہ، اللہ خیر کا، اللہ خیر کا۔ بچا ما شمارا گوشیں سر، منی ہبرا اشکن سر، اے مہنگائی جو استے نا، پورا دنیا ءَ بیتا۔ اے کوئی بھی گورنمنٹ بھی بیتے نا، ماشا اے وبا اتکا نا، کرونا ءَ، آ برباد بیتگا، لیکن مئے قائد ءَ سنبھالت پورا ملک۔ ملک کرونا تباہ کو۔ دکانی بند نہ کتا، دکانی بند نہ کتا۔ اچھا، نوں ما یک گپے تی گنا کنا۔ جی، جی، بکا، بکا۔ منی دوست، منی براتا یاد نہیں۔ جی، جی۔ ٹھیک ہے۔ آکس بے ءَ تئی ہما جو جنوزامیں ماسی ہے، 500 کوارٹر ما یہ جاگہ نہ داتے۔ من ایماندار، پھر ترا مرگی، قبرا ترا روگی، بگو، آؤ یا نا؟ ابا، آئی ءَ شمے واسطہ کار کتا، شما آئی ءَ داتا، انچو شما کسا کسا نہ دیے گتا۔ بالکل۔ بلے منا شما چیا نہ دا؟ ما بھی شما کار کتا۔ انشاءاللہ۔ ارے ما جگ گون بیتا، آپ داتا مردمانا نے۔ ظالما۔ ایشی محنت ہے نا، بچار۔ ما کرسی نہ لگائینتگا، کرسی سٹ کتگا، ٹیبل تباہ کتگا۔ جب ہر گاڑی والا چکا ما 18 گریڈ افسر بنائینت کت کنے، ما اشیا نہ کنے۔ اصلا اشی توکا ایجوکیشن نے۔ صحیح ہے؟ صحیح۔ ما اشی واسطہ واٹر بورڈ بر کتگا۔ اودا لیکن ہما جو چار چار گریڈ ہے ہمارا مردم ضرورت ہے۔ نو ایجوکیشن نے تو چار گریڈ شہ بھرتی چو کنے۔ صحیح۔ بچار، بچار، پدا اے تو بچار تی حلقے توکا ہمینچو تعلیم یافتہ بچکاں۔ بچار، یک گپے۔ ما سائنس سے گپ ترا گوشگو۔ نو ایجوکیشن، اچھا، نو ایشی تعلیم نیست سے، ایشی ما یک گریجویشن بچکے، آئی نوکری بداری، یک انپڑے بلگینے، انچو کہ انگوٹھا چاپ، اشاں وتی مرضی لگینے تے۔ انگوٹھا چاپ مارا جنگی نے، ہاں۔ ما انشاءاللہ، مئے ارادہ بوتگا، ٹھیک ہے نا، انی جو کے ایم سی بھرتی بھی انتے، جی، جی۔ ٹھیک ہے، جو ما ٹیبل وغیرہ صاف کننتے، ٹھیک ہے، منی ارادہ بوتا، اشیا ما لگینا۔ بلے پدا کہ مشے شناختی کارڈ چارے، مدی شے عمر شتا۔ نو شے عمر شتا، اگر مشے نوکری بجنے، پدا چوشے مکارے سیاستدان کایاں، شی بچار، 40 سال، 40 سال عمر توکا شے نوکری جتگی، شے پیسے ہی زورتا۔ تو ہمیں خاطری۔ انشاءاللہ بچار، ما آن ٹی وی تی دیما گوشگوں، انشاءاللہ ایشی دوئیں چکانا ما نوکری لگینا، اور اگر ما نہ لگینتا تو پدا مارا توار بکا، من نہ ایشیا ما پروف ہے گنا۔ سر، ما ترا پروف ہے گنا گوشاں۔ جی، جی۔ ما انشاءاللہ سر، دوئیں چکان ما یک گپے کنا۔ جی۔ منی چلو عمر شتا۔ صحیح۔ صحیح۔ تو تئی براس منا چے مسترے۔ تو آئی چو کیپٹیا لگائینت؟ ہاں؟ ہاں، تو آئی چو کیپٹیا لگائینت؟ ایشی عمر شتا۔ منی عمر شتا۔ ارے ما کیا چے کسانا؟ آ بچار کوٹا سسٹم بوتا۔ یار، کوٹا سسٹم اے تئی جیالیں۔ بچار، منی ہبر اش واسطہ محنت کتا۔ سر، منی پت مرتا بوتا، منی پت جو اسے کیپٹیا بوتا، آ منی پت جاگہ لگ گتا۔ اچھا۔ تو بچار، ایک کوٹا سسٹم سر، گپے ترا گوشاں۔ ما ادا چے نہ کنے نا۔ ہاں، ما و دست ندارے نا۔ شمی فلسفہ مئی سمجھانے۔ جی، واجہ تو گپے گوشاں، ایشی خلاف ما جستے نا مقدمہ کنا، ایف I R کاٹے نا، 4 گھنٹہ ناچ یک مردمیا کنائن، ظلم بکاں۔ اگر آئی اے تو ارادہ قتل ہے، ایشی نام ای سی ایل بیگ لوٹی۔ 4 گھنٹہ ناچ سرا تو ایف I R کنے؟ گڑا اگر آئی ایشی پتا کچھ بھی بیت نہیں گڑا۔ ای سی ایل ایشی نام بیگ لوٹی۔ واجہ اے گوشے کہ اے پڑھا لکھا نہیں۔ صحیح۔ ضروری پڑھا لکھا بھی بھی مردم؟ ہاں؟ جب میں پتا نہ وانتا، میں پتے کرو گنجائش نہ بوتا، نہ، ما ہمیں وتی ڈولا مارا پشتار گاڑی ننداتی، مجھے وتی لاپے واسطہ۔ ما وت ہمیں چیز حیران ہوں، گلے چاروکاں واجہ گپ کنگیں کہ کاش پڑھا لکھا بھی بیتے تو ما اشیا نوکری داتگات۔ انیگا یک گورنمنٹ لسٹ درتا، یک مالی 18 گریڈ بنتا، یک چپراسی 22 گریڈ بنتا۔ اے سمجھ کار نہ کن، اے گریڈ ہما ٹائما کلو حساب ملگا بیتگا چے؟ سر بچار، گپ اشے کہ گریجویشن بچک بوتگا۔ جی، جی۔ ٹھیک ہے، بلکہ ایم اے بوتگا۔ آئین ہما ٹائم گوشتگ بھی نوکری ونے، مالی نوکری کنے۔ مالی نوکری یک گریڈ ہے۔ سر، منی ہبر اش کن نا سر۔ جی۔ ما ترا یہ گپا کنگو نا، مالی نوکری کنے۔ اشتہ بالکل، منا وہ نوکری لوٹی، کورا چے لوٹی؟ دو چم۔ دو چم، ٹھیک ہے۔ آئیے نوکری کتا، آئیے ٹیلنٹ بوتا، آئیے گریجویشن بوتا، آئیے آستے آستے روان بوتا۔ مرچی الحمدللہ، اللہ احسان ہے۔ بچار، شما مئے سرا شک مکنے، شما مئے سرا فخر بکنے تے۔ مارا شک نہیں، مارا یقین ہے۔ ہاں، شما مئے سرا فخر بکنے تے کہ بچار ما ہمیشہ غریب دیما برتا۔ مئے جب چیئرمین شپ نعرہ، مئے قائدینہ نے نعرہ چیئے، روٹی، کپڑا اور مکان، یہ کسانی نعرے نے۔ مرچی انڈیا بازے سیاسی تحریک یہ نعرے جنتے، روٹی، کپڑا اور مکان ہے۔ بالکل، صحیح نا؟ بالکل، بالکل۔ انی ما جی، روٹی، کپڑا اور مکان مانگ رہا ہے ابھی تک انسان۔ چیا گڑا مردمان نہ ملتا۔ واجہ ترا چے ما جستا ہوں۔ انیگا ما اخبارانی توکا، ٹی وی توکا، چینلانی توکا ہمیں چارگیں کہ بھائی ما نوکری کسا نہ دات۔ ما روزگار کسا نہ دات۔ اے مردم کجا چی لگتگاں؟ اے مردم مئے ٹیم کجا لگتگاں؟ شمئی ٹیم ما بناؤں جو 3.5 سال۔ واہ، شما نوکری مدے بھی گوشا شما نوکری نہ داتا، اگر بدے بھی شما شے نوکری داتا۔ اے قابلی والا مردم، ہما جو قابلیت استا نا۔ اچھا، جو بچتگا آ قابل نہیں ہے؟ ہے نا، نا۔ اب میرٹ ءِ سرا کار بیتا درو سر۔ مئے لیڈر ہے نا، کرپشن یک ثابت بکنے تا، یک کیس بھی ثابت بکنے۔ سعودی عرب والے گڑیالی دا شو بھائی کو۔ سعودی عرب، آ تو الگ چیز ہے سر، آ تو 10 سال بھی شمے پارٹی الگ ہے، توشہ خانہ۔ یہ تو الگ ہے کیس، شمے تو 10 سال پرانے ہیں یار، 10 سال پرانے کیس بھائی میرے، تو 18 کروڑ روپے چیزا برو بہا بکا، اور اودا 8 لکھ روپیہ جمع بکن۔ یار بابا، بیچارہ نی حکومت شتا، بلکہ یہ ضرورت بیتا وتی واسطہ گاڑی ماڑی گری۔ اڑے اوڑا گوشی کرپشن نے، کرپشن ویشا۔ یار، ہمچو تو آئی اچھے نا۔ آ جو جنے دزگوار جو شو، اربوں روپی بو، جی ہاں۔ کروڑوں روپی، آ کئی حساب برتگنتی۔ سر، ما ترا ایک گپے گوشاں نا، میں آئیے پرس جو ہے، ابرا نہیں نا۔ آئیے پادا لبڑی چپل 1 لکھ روپے بوتا۔ ربڑی چپل؟ لبڑی چپل 1 لکھ روپے بوتگا سر۔ کجام ربڑے؟ ارے، آئیے جس میں کرے۔ جی، جی، عوام تو چی چیزی گوشگ لوٹے؟ ما چی گوشاں واجہ؟ اے مارا وار بدے، ما چیزے گوشاں۔ جی۔ اے غریبانا اہمیت نہ دیا۔ نہ، نہ، تو بگو، گپا بجا، گپا لکھ بجا۔ روپے چمپل آئیے پادا بوتا۔ صحیح۔ اے سجے مئے زکات، مئے پترے ہمیشہ نظر کونا۔ بچار انی شمی علاقہ توکا بھی تو اشانی پارٹیانی چیئرمین استاں، زکات کمیٹی ہے۔ تو منی گونا ذکر کو، تو گو منی یک مامائے چکے بارے چے آئینی لوگا بھی یک زکات مستحق استے۔ تو منا اے بگو آئیے چکا زکات شہ نہ داتا؟ ہچ نہ داتے واجہ۔ ہیں؟ ہچ، ہچ۔ وہ لسٹ توکا وہ نام لکھتا بیتا؟ نام لکھتا، اے سجی شپی شپ درو وتی وتی۔ وتی وتی دو بچینتگے، آ بھی کپے کتگا نیم نیم۔ آ بھی دو ویڈیو والا آرتگے، پوٹیو بنائینتگے کہ ما درو داتگا۔ کس کسا نہ داتا۔ اے درو ظالم، ظالم۔ اے پیکج ہے، جی، جی۔ احساس کفالت پروگرام ہے، جی۔ مالوکا صحیح سرپدی نہ بیتا۔ پمشکا ایشی گھڑی گھڑی ریپلائے دگہ ملتا۔ اچھا۔ 10 روپیہ بیگ لوٹی۔ ٹیکس کٹی، جی ہو۔ 10 روپیہ کٹی، نی ایشی میسج ہے جواب کے۔ ادا بھی ظلم، ادا بھی ظلم۔ تو سوچ، 22 کروڑ آبادی پاکستان ہے۔ 10 روپیہ تو 22 کروڑ گنا ضرب بدے، چچو ارب روپیہ بننتے۔ انی ہمیں ٹیکس جمع سوچ نا۔ نہ، نہ، سر، ہمیں اے ہمیں گڑا منی اپر، منی گپا تو بگو، بگو، بگو۔ اے ٹیکس جمع بیتگا، پورا دنیا یا پٹرول مہنگا بیتا، میں قاعدہ 10 روپیہ کم کتا۔ دگہ ہبرے ترا گوشاں۔ ہمیں ویسا بیتا۔ اشانا چے گوشتا؟ پاکستان 17 ارب، 17,000 ارب مقروض ہے۔ ٹھیک ہے؟ اچھا۔ اشانا گوشتا، ٹھیک ہے؟ انی پاکستان 50,000 ارب مقروض ہے۔ لیکن یک دگہ بھی گپے، شما بینک تو با ما کتے یار۔ اسٹیٹ بینک اے مجبوری بیتا سر، وام دیگ نہ بیتا نا، وام زیرگی بیتا وام۔ تو وتی لوگ منجل بابو کتے، تاس بابو کتے، پلنگ بابو کتے۔ بچا میں اشانے ما کہیں پٹو، اچ کے پٹو ہے۔ آؤ۔ اے، اے۔ ہاں، اشا چے گو، ہم 1 ارب ڈالر I am F کے منہ پہ مار کے آئیں گے۔ بچا میں مار کے الٹا شو، آئیے پا دی گئے۔ شیر 1 ارب چاہیے، ہم نے مذاق کیا تھا آپ سے۔ بھائی، میں قائد جب کٹتا الیکشن، جی، جی، جی۔ ما آئیے سمجھتا کہ ملک لٹک بیتا، اشانا لٹتا۔ آئیے ایک خبر نہ بیتا، اکا اشانا لٹتا۔ صرف خزانے، خزانے پرچی لکھتا، یہ خزانہ ہے، روپے بھی مانی نہ بیتا۔ آئیے محنت کرنا کپتا سر۔ یہ تو غلطی بیتا۔ یہ محنت کرنا کپتا۔ اچھا واجہ، ترا چہ دگہ ما گپے جست کناں۔ ماشاءاللہ تئی فیملی توکا بھی کافی پڑھا لکھا ہے مردم۔ اے گوشی جاہلانا ما نوکری نہ دیں۔ ٹھیک ہے نا؟ اما جو پڑھا لکھا ہے، آئیں چہ چکا مردم اشانا نوکری داتگا۔ باز حساب ہوت بکن۔ واجہ منی دپا پچ مکا، منی دپا پچ مکا۔ چی، چی بیتا؟ اشانا یکی بھی نوکری نہ داتا واجہ۔ میں پورا فیملی ایشی سپورٹ کتا۔ سجے نا۔ تئی لوگ، تئی فیملی چکا ووٹ اندازہ؟ منی فیملی بڈی ہے، 200 سے زیادہ ہے۔ میں خاندان ہے۔ اور نوکری چکا کسا داتگی؟ یک کسی داتگی، آ بھی تڑپائنتگی، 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 نی داتگی۔ بچار من ترا گھڑی گھڑی منی ماما، اے وہ چش گوشگے، مشتا برو، برو میل ایشیا، ایشیا میل، اے ظالمانہ میل ہے مگو۔ کم سے کم یکی وہ لگی، یکی لگی، بلکہ دومی لگی۔ بالکل۔ ما استا شما وت وتا لگائے لیتا۔ اے نہ لگائے نا۔ نو منا پنچ نوکری ملتا۔ صحیح۔ صحیح۔ پنچ نوکری منا ملتا، پورا منی یک حلقہ ہے۔ ہاں؟ پنچ نوکری۔ ٹھیک ہے۔ ماسی زلو، شے ماسی، ماتے گوارے۔ صحیح۔ ہاں؟ آئیے مسترے بچکا، ڈائریکٹ ما پورٹ قاسم لگیں۔ صحیح۔ ٹھیک ہے۔ نو پدا چار نوکری منی کرا دگہ بچتگا، اچکے بلائیں حلقہ منی، تاکہ ما سجے یو سی آن چے حساب بکنا، یک یک نوکری بار بکنا۔ نہ، نہ، بالکل، پدا دومی بر، دومی بر کہ منا پنچ نوکری ملے، ہاں، کاسو اور گاڑی والا، صحیح۔ شے ناکو ہیں، پتے براتے ہیں۔ صحیح۔ آئیے سیمی نمبر یا چارمی نمبر منی کلا بچکے، ما یک نوکری دات۔ بالکل۔ یار، ما چے بکنا؟ انی نیکسٹ حکومت کے نی نوکری بدے تا واجہ پروگرام ہلاسی نیم کراؤ گے، پیغامی کوئی دے گی، مالوکانا پیغام بدے۔ ما گوشاں خدا رسول من نے ایشانی ہبرا میں آیا تھا۔ ایشانی ہبرا میں آیا تھا، خدایا واللہ ایشانی ہبرا میں آیا تھا۔ اے دوئیں ظالم آ ظالم۔ شما وتی چکانی بارہ سوچے، وتی زندگی ءِ بارہ سوچے، اشانی واسطہ اشانی ہبرا بیایتا۔ واجہ تو کوئی پیغام دیگ لوٹے؟ شمے ما لک منتواراں، راج قوم سوچے سمجھے اوٹا بدیے۔ اگر شمارا غلامی لوٹی، گڑا اشا اوٹا بدیے۔ اگر شمارا آزادانہ ملک لوٹی، گڑا مارا اوٹ بدیے۔ مارا یک پرے موقع بدیے۔ 5 سال ما پورا کنیں، گڑا ایشا چہ رند ما جواب دیں۔ اوکے، گلیں چاروکاں، ماشاءاللہ مراگش باز وش بیتا، بلے مئی مراگش روگ ءِ ہلاسی نیمگا۔ وتی مہماندار رفیق لاسی ءَ بدیتا اجازت۔ اللہ نگہبان۔